ئەسسالامۇئەلەيكۇم، ھۆرمەتلىك كۆرۈرمەنلەر، كرىتىك ۋە كىرىزىس سەھىپىمىزنىڭ بۈگۈنكى پروگراممىسىغا ھەممىڭلار خوش كەلدىڭلار. بۈگۈن تۈركىيە ھەققىدە توختىلىمىز، تۈركىيەدىكى سايلام توغرىسىدا. تۈركىيەدە ھازىرقى ئىقتىداردىكى ھۆكۈمەت بېشىدىكى ئاق پارتىيە بولسۇن ياكى ئۆكتىچى پارتىيەلەر بولسۇن، ھەر ئىككى پارتىيە، ھەر ئىككى ئېقىم ھازىرقى بۇ قېتىملىق سايلامنى، 14-ماي كۈنىدىكى سايلامنى ئىنتايىن مۇھىم ۋە تۈركىيەنىڭ كېيىنكى بىر دەۋرنى بەلگىلەيدىغان ھەل قىلغۇچ سايلام دەپ قاراپ كېلىۋاتىدۇ. ھەر ئىككى تەرەپنىڭ بۇ سايلامنىڭ ئىنتايىن مۇھىملىقىغا بولغان پوزىتسىيىسى ۋە بەرگەن مۇھىملىق دەرىجىسى ئوخشاش دېگۈدەك. بۇنىڭ سەۋەبى نېمە؟ 20 يىل ئاق پارتىيە ئىقتىدارىدىن، ھۆكۈمىتىدىن كېيىن ئۆكتىچىلەر ھۆكۈمەتكە كېلەلەمدۇ، كېلەلمەمدۇ؟ كەلگەندىن كېيىن قانداق بولىدۇ؟ بۇ ئۇيغۇر مەسىلىسىگە قانداق تەسىر كۆرسىتىدۇ دېگەن مەسىلىلەر ئۈستىدە توختىلىمىز. بىرىنچى سوئالىم ئابدۇرېشىت جېلىل، ئاۋۋال مېھمانلىرىمىزنى بىر تونۇشتۇرۇپ ئۆتەيلى. ئابدۇرېشىت جېلىل قارلۇق مۇئەللىم، پروفېسسور دوكتور، ئەنقەرەدىن. مەمەت توختى ئاتاۋۇللا، خىتاي ئىشلىرى مۇتەخەسسىسى. ئىككىڭلار خوش كەلدىڭلار بۈگۈنكى پروگراممىمىزغا. بىرىنچى سوئالىم ئابدۇرېشىت مۇئەللىم سىزگە بولسۇن. ئەمدى بۇ ھەر ئىككى پارتىيە، ھەر ئىككى ئىتتىپاق تۈركىيەدىكى بۇ قېتىملىق سايلامنىڭ ئىنتايىن مۇھىم ئىكەنلىكىنى تەكىتلەپ كېلىۋاتىدۇ. سىزچە بۇ قېتىملىق سايلام ئىنتايىن مۇھىم ۋە كىرىتىك سايلام دەپ ئاتىلىشىنىڭ سەۋەبى نېمە؟ نېمە ئۈچۈن بۇ قېتىملىق سايلام ئىنتايىن مۇھىم؟ ئالدى بىلەن بىزنى كۆرۈۋاتقان ۋە ياكى كۆرمەكچى بولغان دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدىكى بىزنىڭ شەرقىي تۈركىستانلىق ۋە ياكى ئۇيغۇر تىلىدا ئالاقە قىلىدىغان پۈتۈن كۆرۈرمەنلەرگە ئەڭ سەمىمىي سالام. تۈركىيەدىكى سايلام يالغۇز تۈركىيەلىكلەرنى ئەمەس، تۈركىيەگە كۆڭۈل بۆلۈۋاتقان ۋە يا تۈركىيە بىلەن مەنپەئەت مۇناسىۋىتى بار نۇرغۇن مىللەتلەر، دۆلەتلەرنى ئالاقىدار قىلىدىغان، بەلكىم تۈركىيەنىڭكى، تۈركىيە جۇمھۇرىيىتىنىڭكى ئىككىنچى يۈز يىلىدا قانداق بىر شەكىل، قانداق بىر دۆلەت ۋە ھۆكۈمەت شەكلى بىلەن داۋام قىلىدىغانلىقىغا قارار بېرىلىدىغان ھەل قىلغۇچ بىر سايلام. نېمە ئۈچۈن ھەل قىلغۇچ دېگەن چاغدا، بۈگۈن مەيداندا سايلامغا چۈشكەن جۇمھۇر باشقانلىقى، رەئىسى جۇمھۇر ئۈچۈن تۆت نامزات بار. ئەمدى بۇ تۆت نامزاتنىڭ ئىچىدە ئىككى چوڭ گۇرۇھ بار. بىر تەرەپتە ھازىرقى 20 يىللىق تۈركىيەنى سورىغان ئاق پارتىيە ھۆكۈمرانلىقىدىكى جۇمھۇر ئىتتىپاقى. جۇمھۇر ئىتتىپاقىنىڭ ئىچىدە يالغۇز ئاق پارتىيە ئەمەس، مىللەتچى ھەرىكەت پارتىيىسى، بۈيۈك بىرلىك پارتىيىسى، خۇداپار ۋە باشقا، بۇ يېڭىدىن رەپاھ دېگەندەك دېموكراتىك سول پارتىيە جۇمھۇر ئىتتىپاقى تەرەپتە. بۇنىڭ قارشىسىدا تۈركىيەنىڭ ئەڭ ئۇزۇن سىياسىي تارىخ ئۆتمۈشى بولغان، جۇمھۇرىيەتنى قۇرغۇچى ئىدېئولوگىيەگە ۋارىسلىق قىلغانلىقىنى ئىددىئا قىلىدىغان جۇمھۇرىيەت خەلق پارتىيىسى ۋە كېيىن مىللەتچى ھەرىكەت پارتىيىسىدىن ئايرىلىپ چىققان ئىيى پارتىيە ۋە ياكى ياخشى پارتىيە دېگەن پارتىيە. ئانىڭدىن كېيىن ئاق پارتىيەدىن ئايرىلىپ چىققان كېلەچەك پارتىيىسى، داۋا پارتىيىسى ۋە يەنە بىر تۈركىيەدىكى تارىخى ئۇزۇن بىر سىياسىي پارتىيە بولغان دېموكرات پارتىيە. ئالتە پارتىيەنىڭ شەكىللەندۈرگەن مىللەت ئىتتىپاقى بار. ھەم بۇ ئىككىسى ئاساسلىق ھەل قىلغۇچ چوڭ ئىككى سايلام رىقابەتچىسى. بۇندىن باشقا يەنە جۇمھۇرىيەت خەلق پارتىيىسىدىن ئايرىلىپ چىققان مۇھەررەم ئىنجېنىڭكى مەملىكەت پارتىيىسى بىر تەرەپتە بىر رەئىس جۇمھۇرلۇققا نامزات. يەنە بىرسى مىللەتچى ھەرىكەت پارتىيىسىدىن ئايرىلىپ چىققان سىنان ئوگاننىڭ رەئىسى جۇمھۇر نامزاتى بولغان ئاتا ئىتتىپاقى. ھەم بۇ تۆت ئىتتىپاقنىڭكى بۈگۈنكى ئوتتۇرىغا قويۇۋاتقان قايغۇلىرىغا قارىغان چېغىمىزدا ئەسلىدە ئىككى كۈچ بار سايلامغا چۈشكەن. بۇ ئۈچ، يەنى جۇمھۇر ئىتتىپاقىغا قارشى بولغان مىللەت ئىتتىپاقى، ئاتا ئىتتىپاقى ۋە مەملىكەت پارتىيىسى ئەمەلىيەتتە مەۋجۇت 20 يىللىق بۇ ئاق پارتىيە، يەنى سىياسەت ئىسلامچىلارنىڭكى 20 يىللىق ئىقتىدارىغا، ھاكىمىيىتىگە بىر چېكىت قويماقچى بۇلار. يەتتى دېمەكچى بۇ تەرەپتە. يەنە بىر تەرەپ نېمە قىلماقچى دېگەن چاغ، نېمە ئۈچۈن ئۇلار ئۈچۈن ھەل قىلغۇچ بىر سايلام دېگەن چاغدا، ئەردوغان لىدەرلىكىدىكى ئاق پارتىيە ۋە ياكى دەۋلەت باھچېلى ئەردوغان ئىتتىپاقىنىڭ تۈركىيەدىكى پارلامېنتار سىستېمىنى جۇمھۇرباشقانلىق سىستېمىگە ئۆزگەرتكەن يېڭى بىر دەۋلەت ھۆكۈمەت ئىدېئولوگىيەسى بار. بۇلار داۋام قىلمىغان تەقدىردە، بۇلارنىڭ يېڭى چىقارغان سىستېمىسىنى ھازىرقى ئۆكتىچىلەر بۇنى بىكار قىلىۋېتىپ، بۇرۇنقى پارلامېنتار دېموكراتىك سىستېمىگە قايتىمىز. چۈنكى ھازىرقى جۇمھۇرباشقانلىق سىستېمىسى تۈركىيەنىڭ ئەڭ ئاز 180 يىللىق دېموكراتىيە، غەربنىڭكى بۇ دېموكراتىيە، ئىنسان ھەقلىرى، بۇ سىياسىي ئۆتمۈشىگە خاتىمە بېرىدىغان بىر تۈزۈم داۋام قىلىشى تېخىدىنمۇ بىر دىكتاتورىيەگە كېتىدىغان بىر، تۈركىيەنى بۇ ئوتتۇرا شەرقنىڭ، ھەتتا بۇ ئاسىياتىك بىر دەۋلەتكە ئايلاندۇرۇپ قويۇشى مۇمكىن دەيدىغان بىر قايغۇسى بار. مىللەت ئىتتىپاقىنىڭ ۋە ئاتاي ئىتتىپاقى بولسۇن ۋە ياكى مەملىكەتنىڭ. ھەم بۇ يەردىكى مەسىلە، ئەگەر ھازىرقى ھاكىمىيەت بېشىدىكىلەر ئۇتتۇرۇپ قويسا سايلامدا، ئۇتۇپ چىققانلار بۇنىڭدىن ئىنتايىن ئېغىر بىر شەكىلدە ھېساب سورىشى مۇمكىن. ھەتتا نۇرغۇن كۈتۈلمىگەن ھادىسىلەر بولۇشى مۇمكىن. ئۇنىڭ ئۈچۈن ھازىر ھاكىمىيەت بېشىدىكىلەرمۇ پۈتۈن ئىمكانىيىتىنى سەپەرۋەر قىلىپ، بۇ سايلامدا ئۇتۇپ چىقىش ئۈچۈن پۈتۈن نەيرەڭلىرىدىن، كۈچىدىن، ئېنېرگىيىسىدىن پايدىلانماقتا. قارشىسىدىكى گۇرۇپپا ئەمەلىيەتتە پارچىلىنىپ كەتتى بۇلار. ئەسلى مۇھەررەم ئىنجە ۋە ياكى ئۈمىد ئۆزداغ ۋە سىنان ئوگان، بۇلار بىر گۇرۇپپا بولاپ ماڭغانلار ئىدى ئەسلىدە. كېيىن بۇلار پارچىلاندى. ھازىر ئالدىمىزدا 14-ماي، بۇ ئىككى، ئەمەلىيەتتە تۆت نامزاتنىڭكى ئىنتايىن كەسكىن بىر رىقابىتىگە بىز ھەممىمىز بىرلىكتە شاھىت بولىمىز. چۈنكى ھازىر تۈركىيەنىڭكى يالغۇز سىياسىي مۇھىت ئەمەس، ئىقتىسادىي مۇھىتى، كۈلتۈرەل مۇھىتى، ئۇنىڭدىن كېيىن تۈركىيەدىكى ئىنسانلار ئاراسى مۇناسىۋەت، نۇرغۇن ئەھۋاللار ئىنتايىن ھەل قىلغۇچ ئەھۋالدا تۇرۇۋاتىدۇ. بۇ بولۇپمۇ 3-ئاينىڭ 6-كۈنىدىكى قەھرىمانماراش مەركەزلىك بۇ يەر تەۋرەش ئاپىتىدىن كېيىن تۈركىيەنىڭ ئەھۋالى تېخىدىنمۇ مۇرەككەپلىشىپ كېتىگلىك. شۇڭا ھەر ئىككى تەرەپ ئۈچۈن ئىنتايىن ھەل قىلغۇچ بۇ سايلام. يالغۇز ئۇلار ئۈچۈن ئەمەس، ئوتتۇرا شەرق دۇنياسى، بالقانلار، ھەتتا بىزنىڭ تۈركىستان، كاۋكازىيە رايونى ئۈچۈنمۇ بۇ سايلام ھەل قىلغۇچ. غەرب ئۈچۈنمۇ بۇ سايلام ھەل قىلغۇچ، ھەتتا شەرقتىكى دىكتاتورلار ئۈچۈنمۇ بۇ سايلام ھەل قىلغۇچ. مەمەت توختى، سىزدىن سورىسام، بۇ قېتىم ئاق پارتىيەنىڭ ھۆكۈمەتنى قايتا تۇتۇپ تۇرۇش مۇمكىنچىلىكى سىزچە قانچىلىك؟ يەنى قايتا ئۇتۇش پوتېنسىيالى يۇقىرىمۇ؟ ياكى ئۆكتىچى پارتىيەلەرنىڭ ئۇتۇش پوتېنسىيالى يۇقىرىمۇ؟ ئانكېتلار بۇ ھەقتە نېمە دەيدۇ؟ سىياسىي ئانالىزچىلار بۇ ھەقتە نېمە دەيدۇ دېگەندەك. ئابدۇجان، پروگراممىغا تەكلىپ قىلغانلىقى ئۈچۈن كۆپ رەھمەت. ئابدۇرېشىت بىلەن بىللە بۇ مۇلاھىزىنى ئېلىپ بارغىنىمدىن ناھايىتى خۇرسەنمەن. نۆۋەتتىكى تۈركىيەنىڭكى سايلىغۇچىلارنىڭكى ۋەزىيىتىگە قارىغاندا، ھازىر سايلام ئىككىنچى مەيدانغا قېلىپ قېلىش ئېھتىماللىقى ئىنتايىن يۇقىرى. ئۆتكەن ئايدىكى، يەنى 3-ئايدىكى ئانكېتلەر، ئەل رايىنى سىناشلار ئاساسەن قىلىچداروغلۇنىڭكى، يەنى مىللەت ئىتتىپاقىنىڭكى نامزاتىنىڭكى ئۇتۇپ چىقىدىغانلىقى، بىرىنچى مەيداندا سايلامنىڭ تۈگەيدىغانلىقىنى كۆرسىتىۋاتقان بولسا، ئەمما بۇ 4-ئايغا كىرگەندىن كېيىنكى ئانكېتلەردە ئۆزگىرىش كۆرۈلدى. ھازىرقى مۇشۇ 4-ئاينىڭ 1دىن 7گىچە بولغان ئانكېتلەردە ئەردوغاننىڭكى، يەنى جۇمھۇر ئىتتىپاقىنىڭكى نامزاتىنىڭكى يەنە ئالدىنقى قاتارغا چىققانلىقى، بىر ئىككى ھېلىقى ئەل رايىنى سىناش نەتىجىسىدە. ئەمما ئومۇمىي نەتىجىلەردە بولسا ھېچبىرىنىڭكى 50%دىن ئاشالمىغانلىقىنى كۆرۈۋاتىمىز. يەنى بۇ قېتىمقى سايلامنىڭكى نەتىجىسىنى ھازىرقى ئانكېتلارغا قاراپ باھالىغان ۋاقتىمىزدا، ئىككىنچى مەيدانغا قېلىش ئېھتىماللىقى يۇقىرى. ئىككىنچى مەيدانغا قالغاندىن كېيىن، مېنىڭچە شەخسەن قارىشىمدا، قىلىچدارئوغلۇنىڭ ئۇتۇپ چىقىش ئېھتىماللىقى بىراز يۇقىرى. ئەمما كېسىك ھالەتتە چوقۇم ماۋۇ ئۇتىدۇ دېگۈدەك دەرىجىدە بىر سان سىپىر كۆرمەيۋاتىمىز. بۇنىڭدىكى ئاساسلىق سەۋەب نېمە دېگەندە، ئەمدى يۇقىرىدا ئابدۇرېشىت مۇئەللىممۇ ئازراق ھېلىقى توختىلىپ ئۆتتى. ماۋۇ جۇمھۇرىيەت خەلق پارتىيىسىدىن ئايرىلىپ چىققان مۇھەررەم ئىنچىنىڭكى، مىللەت ئىتتىپاقىنىڭكى نامزاتى. ياق، مىللەت پارتىيىسىنىڭكى جۇمھۇرباشقانلىقى نامزاتى مۇھەررەم مەملىكەت. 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 مەملىكەت پارتىيىسىنىڭكى نامزاتى مۇھەررەم ئىنچىنىڭكى بۇ ھېلىقى قوللاش نىسبىتى ئۆتكەن ئايدا نۆل پۈتۈن يۈزدە مانچە ياكى 3نىڭ ئالدىغا چىقمىغان بولسا، ھازىرقى 4-ئايدىن كېيىنكى ئانكېتلاردا 5 بىلەن 8نىڭ ئارىلىقىدا كۆرسىتىۋاتىدۇ ھازىر. ئەلۋەتتە، بۇ ئانكېتلارنىڭكى، بۇ ئەل رايونىسىدا نەتىجىلىرىنىڭكى قانچىلىك توغرىلىقى، بۇنىڭكى زادى ھەل قىلغۇچ سايلام قانچىلىك تەسىر كۆرسىتىشىگە تولۇق بىر نەرسە دېگىلى بولمايدۇ، ئەمما ھېچ بولمىغاندا 5% نىسبەتنى ئىگىلىگەنلىكى بۇ مىللەت ئىتتىپاقىغا نىسبەتەن بىر ھېلىقى زور پايدىسىز ئامىل. ئەمدى ئابدۇرېشىت ئاكا، بايا سىز توختىلىپ ئۆتتىڭىز، يەر تەۋرەش، ئۇ، مەسىلەن، بىر سىياسىي داربا بولدى تۈركىيەدە، يەر تەۋرىدى، ئېغىر ئىقتىسادىي كىرىزىسنى بېشىدىن كەچۈرۈۋاتىدۇ. ئادالەت، مەسىلەن، ئاز سانلىقلارنىڭ ھوقۇقى، مەسىلەن، كۈردلەر بولسۇن ياكى LGBTQ بىرەيلىرى بولسۇن ياكى باشقا دىنغا ئىشىنىدىغان كىشىلەر بولسۇن، ھەر خىل ئاز ساندىكى، جەمئىيەتنىڭ ئاز ساندىكى كىشىلىرى بولغان بېسىم ئارتتى، سىياسىي ئاكتىۋىستلار بولغان بېسىم ئارتتى. ياكى غەرب مېدىيالىرىدا تىلغا ئېلىنغان خەۋەرلەرنى ئاساسلانغىنىمىزدا. ئەمدى بۇنچە كۆپ مەسىلە يۈز بەرسىمۇ، يەر تەۋرەشتە قۇتقۇزۇش ئەھۋالى يېتەرلىك بولمىدى. ئەگەر بۇ خىل ئەھۋاللار تۈركىيەنىڭ ھازىرغىچە ياشىغان 20 يىللىق ئاق پارتىيە ھۆكۈمىتى دەۋرىدە ياشىغان بۇ ئىشلارنىڭ، مەسىلەن، ئوندا بىرى ياۋروپا دۆلەتلىرىدە ياكى ئامېرىكىدا ياكى ياپونىيەدە يۈز بەرگەن بولسا، ھۆكۈمەتنىڭ بۇنچىلىك پۇت تەسلەپ تۇرۇشى، يەنى ھازىرقىدەك 20 يىل ھۆكۈمەت بېشىدا تۇرالىشى تازا مۇمكىن ئەمەس دەيدىغان ئانالىزلار كۆپ. ئەمدى بۇنىڭ سىزچە سەۋەبى نېمە؟ جەمئىيەتشۇناسلىق نۇقتىسىدىن ئېلىپ ئېيتقاندا، مۇشۇنچىۋالا كۆپ مەسىلە يۈز بەرسىمۇ، نېمىدەپ ئاق پارتىيەنىڭ بېلەت نىسبىتى چۈشمەيدۇ؟ ھەتتا ئۇ 30 پىرسەنتلىك، 40 پىرسەنتلىك ئاساسىي ھېلىقى سايلىغۇچى قاتلىمى ھازىرغىچە مەۋجۇت. 40تىن چۈشكىنى يوق تېخى. ھە، بۇنىڭ سەۋەبى نېمە سوتسىيولوگىيەلىك جەھەتتىن؟ ناھايىتى مۇھىم بىر سوئالنى سورىدىڭىز. تۈركىيەنىڭكى غەربتىن بىر پەرقى شۇ. تۈركىيە بۇ مودېرنلەشمە، زامانىۋىلىشىش دېگەن بۇ جەريانغا كىرگەن چاغدا بىر پاسسىپ قاتناشقان. يەنى ئاكتىپ، تابان دەيمىز، خەلقنىڭكى ئاۋامدىن كەلگەن تەلەپ بىلەن بولغان ئەمەس. تۈركىيەدىكى بۇ غەربنىڭكى دېموكراتىك سىستېما، دەۋلەت قۇرۇلمىسىمۇ ما تېپىدىن تابانا دەيمىز. ما ئۈستىدىن كىيدۈرۈلگەن، ئاستىدىن ئېھتىياج تۈپەيلى خەلقنىڭكى ئېھتىياجى، خەلق ئىنقىلابى بىلەن قۇرۇلغان جۇمھۇرىيەت ئەمەس. يەنى ئوسمانلىنىڭكى چۆككەن ۋاقتىدا ئوسمانلىنىڭكى ئېلىتلىرى، ئايدىنلار قۇرغان بىر جۇمھۇرىيەت. ئەكەلگەن بۇ غەربنىڭكى دەۋلەت، ئۇلۇس دەۋلەت سىستېمىسىمۇ سىرتتىن ئەكىرىلگەن ۋە ئۈستىگە كىيدۈرۈلگەن. زامانىۋىلىشىشمۇ ئاشۇ جەرياندا. يەنى تۈركىيەدە ئەركىن سايلامغا دۇنيا تارىخىدا ئاياللارنىڭكى ھېلىقى ئاۋاز قوللىنىش نېمىسى ئەڭ بۇرۇن ئاتاتۈرك دەۋرىدە ئاياللارغا بېرىلگەن. بۇ دېگەنلىك تۈركىيەدىكى ئاياللار بىز مۇشۇنى ئىستەيتتۇق، ئارزۇ قىلتۇق دەپ خەلقتىن كەلگەن ئارزۇ بىلەن بېرىلگەن ھەق ئەمەس بۇ. ھېلىقى ئۆزلىرى تۈركىيەدە ھاك ئېدىلمىش دەيدىغۇ. ھېلىقى ئۆزى تەر ئاققۇزۇپ، جاپاسىنى چېكىپ ئالغان ئەمەس. بۇنى بەرگەن. ئۇنداق بولغاچقا، تۈركىيەدىكى بۇ ھېلىقى دېموكراتىك ئاۋاز، ئوي قوللىنىش سەچمەن داۋرانىشى دەيمىز. سەچمەن داۋرانىشى غەربتىكىدەك ھېلىقى ئاڭلىق، راتسىيونال ئەمەس. كۆپىنچە ھېلىقى ھېسسىيات ۋە ياكى مۇئەييەن بىر قانائەت ئۆندەرلىرى دەيمىز ۋە ياكى دىنىي تەشكىلاتلار، تەرىقەتلەر دەيمىز ۋە ياكى شەخسكە چوقۇنۇش تۈركىيەدە تېخىچە بار. باسقىن بۇ ئەھۋال. بۇ تۈپەيلى، مەسىلەن، تۈركىيەدە بولغان يولسىزلىق غەربتە ئەمەس، بىر كورېيەدە ۋە ياكى ياپونىيەدە بولغان بولسا، نەچچە قېتىم ھۆكۈمەت ئالمىشىپ، نەچچە مىنىستىرلار، نەچچە ئېغىرلاشتۇرۇلغان، بەلكىم ئۆلۈم جازاسىغا ھۆكۈم قىلىنىشى مۇمكىن. كورېيەدەك بىر جەنۇبىي كورېيە ۋە ياكى نېمىدە، سىنگاپوردا ۋە يا تەيۋەندە بولغان بولسىمۇ، غەربنى قويۇپ قويۇپ تۇرۇلى. تۈركىيەدە بۇ داۋام قىلىدۇ. چۈنكى تۈركىيەنىڭكى سەچمەن داۋرانىشى غەربتىكى بىلەن ۋە يا شەرقتىكى دېموكراتىيەنى ئەمەلىيلەشتۈرگەن دۆلەتلەرگە ئوخشىمايدۇ. ئېنىڭدىن كېيىن بايامقى مەسىلەن ئانكېت مەسىلىسى بار تۈركىيەدە. كىشىلەر بۇ ئانكېت مەسىلىسىنى بىلمىگەنلەر بەك ھېلىقى جىددىيگە ئېلىپ ئەستايىدىل قارايدۇ. بۇ تۈركىيەدىكى ئانكېت شىركەتلىرى ھېچبىر زامان 95%نىڭ ئۈستىدە توغرا مۆلچەرلىيەلمەيدۇ. بۇ مۇمكىن ئەمەس. بىر، ئانكېت شىركەتلىرى مۇستەقىل ئەمەس. ئانكېت شىركەتلىرىنىڭ كۆپىنچىسى مەلۇم پارتىيە ۋە كىم پۇل بەرسە، شۇنىڭ قۇلىقىغا يېقىن كېلىدىغان نەتىجىنى چىقىرىپ بېرىدىغان خاھىشى بار. چۈنكى تۈركىيەدىكى مۇستەقىل بۇ think tank دېگەن ۋە ياكى بۇ جامائەت ئەپكارىنى يوقلايدىغان شىركەتلەر ئىقتىسادىي جەھەتتىن مۇستەقىل ئەمەس. ۋە ياكى بۇلار ئىشلەپچىقارغان تەتقىقات نەتىجىسىنى پۇلغا ساتالمايدۇ غەربتىكىدەك. بۇلار چوقۇم بىر يەرنىڭكى سپونسور بولۇشىغا ۋە ياكى مەبلەغ سېلىشىغا موھتاج. شۇڭا ھازىرقى بۇ نەرسىلەر ئۆتمۈشتىمۇ شۇ. يەنە بىرسى بىر ئانكېت قىلىش ئۈچۈن بۇ ھېلىقى ئەۋرەن ۋە ئۆرنەكلەم دەيدىغان نەرسە بار. تۈركىيەدە سىز ئۆرنەكلەمنى قانداق ئالدىڭىز؟ بۇنى سوراش كېرەك. چۈنكى تۈركىيەدە بىر سەمت، مەھەللە بىلەن يەنە بىر مەھەللىدىكى سەچمەننىڭكى داۋرانىشى ئوخشىمايدۇ. مەسىلەن، ئەنقەرەنىڭ ماماق دېگەن رايونىدا 90% ئاق پارتىيەگە چىقىدۇ، چاڭكايادا بەلكى 90% CHPگە چىقىدۇ. ئىستانبۇلدا، مەسىلەن، سەفاكۆي، زەيتىنبۇرنۇ دېگەندەك يەرلەر بىلەن ئاتاشېھىر ۋە ياكى نېمە دېگەندەك، ئارناۋۇتكۆي دېگەندەك يەرلەر ئوخشىمايدۇ. شۇڭا بۇنىڭغا قاراش كېرەك. يەنى باشقا قايتىپ كېلىدىغان بولساق، سىزنىڭ سوئالىڭىزغا بېرىلىدىغان جاۋاب، تۈركىيەدە مۇھاپىزىكارلار، يەنى مۇھاپىزىكار، مۇتەئەسسىپ دېگەن پارتىيەلەر دائىما 70% ئەتراپىدا ئوي پوتېنسىيالى بار. ھەم تۈركىيەنىڭكى ئوقۇغان ئىنسانلىرى ئادەتتە ئوقۇمۇشلۇقلار بۇ سوتسىيال دېموكرات ۋە ياكى مەركەز ئوڭ دەيدىغان پارتىيەلەرگە ئاۋاز بېرىدۇ. تۈركىيەدە نەقەدەر ئىقتىسادىي جەھەتتىن نامرات، مائارىپ سەۋىيەسى نەقەدەر تۆۋەن كىشىلەر بولسا، ئادەتتە مۇتەئەسسىپ پارتىيەلەرگە ۋە ياكى ئۇچ پارتىيەلەر بار. مەسىلەن، كۈردلەرنىڭ پارتىيىسىدەك ۋە ياكى باشقا پارتىيەلەر. شۇڭا تۈركىيەدە سىياسەتچىنىڭ مۇنداق بىر سۆزى بار. خەلق نەقەدەر جاھىل قالسا، ئاز ئوقۇغان بولسا، مۇھاپىزىكار پارتىيەلەرگە تېخىدىنمۇ كۆپرەك ئاۋاز بېرىدۇ دەيدۇ. شۇڭا مۇھاپىزىكارلاردا مۇنداق بىر سۆز بار. ئوغرى بولسىمۇ بىزنىڭ مەھەللىدىن بولسۇن دەيدۇ. ئەسلى ئوغرى دېگەن قانۇننىڭ ئالدىدا قەيەردىن بولۇشى كېرەك، جازالاندۇرۇلۇشى كېرەك. لېكىن مەيلى ئوڭچىلدا بولسۇن، سولچىلدا بولسۇن، مۇشۇنداق خاھىش بار. ئوغرى بولسۇن، بىزنىڭ مەھەللىدىن بولسۇن دەيدۇ. CHPنىڭ ئىچىدىن بۇ ئەھۋال بار، MHPدىن بار، AKPدىن بار. يەنى تۈركىيەنىڭكى سەچمەن داۋرانىشى، يەنى سايلامغا قاتنىشىپ ئاۋاز تاشلايدىغان كىشىلەرنىڭكى ھەرىكەت قىلىقى، سايلام كۈلتۈرى غەربتىكىدىن پەرقلىق. شۇڭا ھازىرقى پارتىيەلەر نېمە ئۈچۈن ھېلىقى مۇئەييەن، تۈركىيەدە سىياسەت كۈلتۈرىدە بىر سۆز بار. كېمىكلەشكەن ئوي دەيدۇ. مەسىلەن، MHPنىڭكى قانداق دېسىڭىز قىلىڭ، 5% بىلەن 6% كېمىك نېمىسى بار، ئاۋازى بار. ئاق پارتىيىنىڭكى ھازىر 15% ئىلە 20 ئارىسىدا كېمىك. CHPنىڭكى 20% ئەتراپىدا. بېشىغا قىلىچدارئوغلۇنى چىقسىڭىزمۇ ئوخشاش. ئاتاتۈركنى ئەكەپ قويسىڭىزمۇ يەنە شۇ. بۇلا ئۆزگەرمەيدۇ. بۇ تۈركىيەنىڭكى رېئالىتېسى. بۇ سەۋەبلىك تۈركىيەدە سىياسىي پارتىيىنىڭ ئۈستىگە چىقىۋالغانلار بەگلىك سىستېمىسىگە ئوخشاش. 15 يېشىدا سىياسەتكە كىرگەن بولسا، ئۆلگۈچىلىك ئاشۇ پارتىيىنىڭ ئۈستىدە تۇرىدۇ. بۇ CHPدىمۇ شۇ، MHPدىمۇ شۇ، AKPدىمۇ شۇ. شۇڭا بۇ تۈركىيە بىر خىل فاناتىكلىك بار دەيسىزغۇ، ئاكا. قانداق؟ بىر خىل فاناتىكلىك بار دەيسىزغۇ، ھېلىقى لىدەرنى چوقۇنۇش ۋە ھېلىقى كۆرە-كۆرىگە ئىدېئولوگىك جەھەتتە، ئىدېئولوگىيەلىك جەھەتتىن ئىشىنىشتە پارتىيەلەرگە ئاساسىي جەھەتتىن. ھېلىقى بەرگەن فاناتىكلىك دېسەكمۇ بىراز بولۇشى مۇمكىن، لېكىن دەل كەلمەيدۇ. يەنى بۇ تۈركىيە سىياسىتىگە ئۇيغۇن، مۇئەييەن سەۋىيەدە بۇ ئوتتۇرا شەرق كۈلتۈرلىرىدىكى قەبىلە، ھېلىقى قەبىلىۋى، خانىدانلىق نېمىسى، ئاشۇنداق بىر ھېلىقى نېمىگە، ئاسالەت دەيمىزمۇ، ئىشقىلىپ ئىسمىنى قويماق ناھايىتى تەس. يەنى بۈگۈنكى غەربنىڭكى مودا سىياسەت لۇغىتىدە بۇنىڭغا ئىسىم بەرگىلى بولمايدۇ. مونارشى دېيەلمەيسىز. تامامەن دىكتاتور دېيەلمەيسىز. يەنى ئىسىم قويماق ناھايىتى تەس. تۈركىيەگە خاس، ئوتتۇرا شەرقتىكى ئەرەبلەرگىمۇ ئوخشىمايدۇ. مەسىلەن، ياكى يېنىدىكى يۇنانىستان، گرېتسىيەگىمۇ ئوخشىمايدۇ. مۇشۇنداق بىر سىياسىي كۈلتۈر بار. ئاكا، سىزدىن ئاق پارتىيەنىڭ سىياسىي كونۇمىنى، پوزىتسىيونىنىمۇ سورىۋەتسەم، مۇشۇ يەردە ھازىر ئاق پارتىيە بۇرۇن مەركەز ساغدا تۇراتتىغۇ. ھازىر ئەمدى بۇنىڭ ئىچىدە بۇرۇن ئەمدى يېڭى چىققان ۋاقىتلاردا مەركەز ئوڭچىل پارتىيە، مەركەز پارتىيە دەپ تىلغا ئېلىناتتى. ھازىر لېكىن ئىچىگە خۇداپار، مەسىلەن، ھىزبۇللاچىلار دەپ، بۇلار ھېلىقى سەل ئەمدى شىئە، ئىران بىلەن ئوخشاپ كېتىدىغان دەرىجىدە، ئەمدى شۇ ئىران موللا رېژىمىغا ئوخشاپ كېتىدىغان دەرىجىدە بىر خىل رادىكال بىر خۇسۇسىيەت بار دەپ قارىلىدىكەن كۆپىنچە ئاخباراتلاردا. ئەمدى بۇ خىل ئەڭ رادىكال ئوڭچىل ئۇچلارغا قاراپ تەرەققىي قىلىشى نېمىنىڭ، ئاق پارتىيىنىڭ. بولۇپمۇ دوۋا پېرىنچەكمۇ مەسىلەنگە تېشىدىن ئاق پارتىيەگە، ئاق پارتىيەنى قوللايدۇ، ئاق پارتىيەنىڭ سىياسىي پروپاگاندىسىنى قىلىدۇ، ھەم تىۋىتتېردا بولسۇن، ئۆزىنىڭ ھېلىقى ئىجتىمائىي تاراتقۇلىرىدا بولسۇن. ئەمدى بۇ خىل ئۇچ رادىكال ئوڭچىل ۋە رادىكال سولچىل پارتىيەلەر بىلەن بۇ خىل رادىكال تەشكىلىي قۇرۇلمىلار بىلەن بولغان مۇناسىۋىتىنىڭ قويۇقلىشىشى ھەم تۈركىيەنىڭ، ئاق پارتىيەنىڭ سىياسىي پوزىتسىيونىنى قايسى نۇقتىغا ئېلىپ كېلىشى مۇمكىن سىزچە؟ ئالدى بىلەن تۈركىيەدە 1990لاردىكى، 90دىن بۇرۇنقى، 2000دىن بۇرۇنقى ئوڭ، سول، ئانىڭدىن كېيىن مىللەتچى، تۈركچى دېگەن ھېلىقى ئۇقۇملار ھازىر ھېلىقى مەناسىنى يوقاتتى. ئاق پارتىيە قۇرۇلغان چاغدا ئەسلى بۇلا مىللىي گۆرۈش، تۈركىيەدىكى نەجمەتتىن ئەرباقاننىڭكى رەھبەرلىكىدىكى مىللىي گۆرۈش ئىدېئولوگىيىسىدىن كەلگەنلىكىنى ئىددىئا قىلاتتى. لېكىن ئاق پارتىيە قۇرۇلغان چاغدا مىللىي گۆرۈشنىڭكى ئەپسانىۋى لىدېرى نەجمەتتىن ئەرباقان بۇنى رەت قىلدى. بۇنىڭ مىللىي گۆرۈش بىلەن ئالاقىسى يوق، بۇلار ئامېرىكىنىڭ پروژىسى، ئىسرائىل، نۇرغۇن گەپلەر بار. ھەم ئاق پارتىيە قۇرۇلغان چاغدىكى نېمە قارىسىڭىز، بىر كومپوزىتسىيون بارتى. بۇنىڭ ئىچىدە، مەسىلەن، ئەرتۇرۇل گۈنايدەك CHPنىڭ سولچىلىرى بارتى. كۈرشات تۈزمەندەك بۇرۇت مەيەگىچىلىك كەلگەن ئۈلكۈچىلەر بارتى. ئېنىڭدىن كېيىن PKKلىقلار بارتى، كۈردچىلەر بارتى. يەنە باشقىلار بارتى، رومانلار بارتى ئاز سانلىقلىرى. ئاق پارتىيەنىڭ پۈتۈن نېمىسى ئەمەلىيەتتە سىياسەل ئىسلام ئىدېئولوگىيىسى ئەتراپىدا مەقسەت بار. مەقسەتكە يېتىش ئۈچۈن پۈتۈن ۋاسىتىلەر مۇباھ دەيدۇ، يوللۇق. شۇڭا بۇنىڭ ئىچىدە بۈگۈن خۇداپار، خۇداپار دېگەن بۈگۈن، مەسىلەن، HDPنى تېررورىست دەيدۇ. HDP تېررورىست دېيىلسە، خۇداپار ئابىيام تېررورىست بولۇشى كېرەك. چۈنكى ئۇلار خىزبۇللا. ھەتتا بۇ تۈركىيەنىڭكى جەنۇبىدا قىلغان نۇرغۇن قانلىق جىنايەتلىرى بار. ھەتتا بۇلار تۈركىيەنىڭكى جۇمھۇرىيەتنىڭكى قۇرۇلۇش ئىدېئولوگىيىسىگە قارشى نۇرغۇن رادىكال ئۇچ ئىپادىلىرى بار. ئەگەر ئۇنداق بولغان چاغدا MHP بۇ يەردە تۇرماسلىقى كېرەك. لېكىن بۇلا تۇرۇقلۇق. MHP بار، BBP بار، ھەتتا دېموكراتىك سول پارتىيىمۇ بۇنىڭ ئىچىگە كىردى. ئۇ چاغ دېموكراتىك سول پارتىيىمۇ ئانلىمىنى، ھېلىقى مەناسىنى يوقاتقان بولىدۇ. MHPمۇ يوقاتقان بولىدۇ. ئەگەر ئۇنىڭكى ھېلىقى بۇرۇنقى سىياسىي سۆيلەمدىكى قىزىل سىزىقلىرى بويىچە بولغان چاغدا بۇلار بىر ئارىغا كېلەلمەسلىكى كېرەك. ھازىر ھەممىسىنى ئەردوغان لىدەرلىكىدە بىر ئارىغا ئەكەلدى. بۇنىڭ ھەممىسىنى. بۇ يەردە بۈگۈن بىز ھېچقانداق بىر ئىدېئولوگىيەدىن سۆز ئاچالمايمىز. خۇداپارمۇ مەن بۇ تىم دېيەلمەيدۇ، بۇ جۇمھۇر ئىتتىپاقىنىڭ ئىچىدە. MHPمۇ دېيەلمەيدۇ. شۇڭا بۇ يەردە تېخىمۇ بىر پراگماتىست، مەنپەئەتپەرەس، قانداق بولۇشىدىن قەتئىينەزەر، بىز بۇنى ئېلىشىمىز كېرەك دېگەن بىر نەرسىنى كۆرەلەيمىز. مىللەت ئىتتىپاقىدىمۇ شۇ. مىللەت ئىتتىپاقىدا، مەسىلەن، جۇمھۇرىيەت خەلق پارتىيىسى بىلەن قالغان بەش پارتىيە ئىدېئولوگىيە جەھەتتىن بىر ئارىغا كېلەلمەسلىكى كېرەك. لېكىن بۇلار كەپ بولدى. ھازىر جۇمھۇرىيەت خەلق پارتىيىسىنى بەزىلەرگە كۆرە ئاللىبۇرۇن بىر ترانسفورماتسىيوندىن ئۆتۈپ بولدى. چۈنكى ئىسلام بىلەن بۇلار ھازىر ئاداۋىتىنى تامامەن ھەل قىلغاندەك كۆرۈنىدۇ. قىلىچداروغلۇ بولسۇن، پۈتۈن نېمىسىدە. يەنە باشقا جەھەتتە بۈگۈن بۇ جۇمھۇرباشقانلىق ھۆكۈمەت سىستېمىسى 50%، يەنى 51نى ئېلىش كېرەك. 51نى ئېلىش ئۈچۈن مەجبۇرىي ئىتتىپاق تۈزدى. ئىتتىپاقتا نېمە بار؟ ئىتتىپاقتا ھەممىدىن بىر ئۆزىنىڭ مەلۇم نېمىسىدىن ۋاز كېچىپ، ئورتاق بىر مەنپەئەتتە بىرلىشىدۇ. شۇڭا ئاق پارتىيىمۇ ئەسلى باھچېلى بىلەن ئەردوغان بىر ئارىغا كېلەلمەسلىكى كېرەك. بۇلار دېگەن بىر-بىرسىگە دېمىگەن، قىلمىغان گېپى قالمىغان. دوغۇ پىرىنچەك، مەسىلەن، دوغۇ پىرىنچەكنىڭ ئوغلىمۇ نېمىدە؟ ھېكايە تېخى. ئۇ ئايرىم بىر ھېكايە. جۇمھۇرباشقانلىقىدا نېمىسى باركەنغۇ، ماقامى باركەنغۇ؟ ئۇنىڭكى يالغۇز جۇمھۇرباشقانلىق ئەمەس، نۇرغۇن يەردە ماقاملار بار، نۇرغۇن يەردە ئادەم بار. نورمال نېمىدە، مەسىلەن، بۇلار بىر ئارىغا كېلەلمەسلىكى كېرەك. لېكىن بۇ يەرگە ئەكېلىۋاتقان بىر نەرسە بار. ئاشۇ ھەممىسىنىڭكى ئۆزىنى قوغداش ئۈچۈن بىرلىشىشكە مەجبۇر. شۇڭا ھېلىقى بۈگۈنكى تۈركىيە سىياسىتىدە بىز ئەنئەنىۋى ئىدېئولوگىيەلەردىن سۆز ئاچمىقىمىز ئىنتايىن تەس. ئەگەر مىللەتچى ھەرىكەت پارتىيىسى ھەقىقەتەن پانتۈركىست، تۈركچى بولغان بولسا، بۈگۈن ئۇيغۇرلار مەسىلىسىدە تۈركىيەدە دېگەن بوران چىقىرىۋېتىش كېرەك. يوق ئۇنداق گەپ. ئەگەر ئاق پارتىيە ھەقىقەتەن ئۈممەتچى بولغان بولسا، ھەقىقەتەن ئىسلامنىڭ شەرىپىنى قوغدايدىغان بىر مۇھاپىز بولغان بولسا، ئۈممەتنىڭ ھامىيسى بولغان بولسا، ئەڭ دۇنيادىكى ماغدۇر، بىچارە مىللەت ئۇيغۇرلار، شەرقىي تۈركىستانلىق. قېنى؟ شۇڭا بۇ يەردە ھېلىقى بىز ئىدېئولوگىيەدىن، ئۇنىڭدىن، بۇنىڭدىن بۈگۈن تۈركىيەدە سۆز ئاچالمايمىز. ئىناۋەتلىك بىر نەرسە بار، ئۆزىنى قوغداش. ھەممىسىنىڭ پوقى بار. ئۇنى ئاشكارا قىلماسلىق ئۈچۈن، ماۋزېدۇڭنىڭ بىر گېپى بارتىغۇ، ئىتتىپاقلىشىشقا بولىدىغان ھەر قانداق كۈچ بىلەن ئىتتىپاقلىشىش كېرەك. ھازىر شۇ جۇڭگوچە يولدا ئىلگىرىلەۋاتىدۇ دېسەك، بەزى جەھەتلەردە بەلكىم خاتا بولماسمۇ. ئابدۇجامال، بۇ ھازىرقى مەسىلىنى يەنە بىردەمدىن كېيىن قايتا پاراڭلىشايلى، تۈركىيەدىكى ئۇيغۇرلارنىڭ ئەھۋالى توغرۇلۇق سۆزلىگەن چاغدا. ھازىر مەمەت توختى، سىزدىن سورىماقچى بولغان سوئالىم مېنىڭ. ئەمدى ھازىر ئاق پارتىيە 20 يىل ھۆكۈمەتتە قالدى، 20 يىل ھۆكۈمەتتە تۇرۇش جەريانىدا ئەمدى غەربتىن ئۇزاقلىشالىغىنىچە ئۇزاقلاشتى. ئەمدى ئاز بولغان جەريانغا قارىساق. ئەمدى ھازىر ئاق پارتىيە يەنە 20 يىلدىن كېيىنكى بۇ سايلامدا كەلسە، ھۆكۈمەت بېشىغا كەلسە، تاشقى سىياسىتى قانداق بولىدۇ؟ قىلىچداروغلۇ ئەگەر ھۆكۈمەتكە كەلسە، تاشقى سىياسىتى قانداق بولىدۇ؟ بۇ توغرۇلۇق چۈشەنچىلىرىڭ، مەلۇمات بولسا بەرسىڭىز. بولىدۇ. ئاق پارتىيەنىڭكى ئەگەر قايتا سايلىنىپ قالسا، بۇندىن كېيىنكى يۈرگۈزىدىغان تاشقى سىياسىتىنى بىز ئاق پارتىيەنىڭكى بۇ چاغقىچە يۈرگۈزۈپ كەلگەن تاشقى سىياسەت ئەنئەنىسىدىن كۆرەلەيمىز. مىللەت ئىتتىپاقىنىڭكى، ئەگەر قىلىچداروغلۇنىڭكى سايلىنىپ قالسا، يۈرگۈزىدىغان تاشقى سىياسىتىنى ئۇلارنىڭكى بۈگۈنگىچە ئاق پارتىيەنىڭ تاشقى سىياسىتىگە قاراتقان تەنقىدلىرى ۋە ھازىر بۇلارنىڭكى بىرلەشمە باياناتلىرى ۋە سايلام ۋەدىلىرىدىن كۆرەلەيمىز ئەمدى. گەرچە 100% ئەكس ئەتمىسىمۇ، لېكىن 70% ئەتراپىدا شۇلار ئەمەلىيلىشىدۇ دەپ قارايمىز. مۇشۇ نۇقتىدىن قارىغان چاغدا ئەمدى، مېنىڭچە، ئاق پارتىيە داۋاملىق ھاكىمىيەت يۈرگۈزسە، غەربتىن داۋاملىق يەنە يىراقلىشىدۇ. خىتاي ۋە رۇسىيە بىلەن بولغان مۇناسىۋەتنى داۋاملىق كۈچەيتىدۇ. بىلگىنىمىزدەك، ھازىر خىتاي، ئىران، رۇسىيە ئارىلىقىدىكى ھەمكارلىق تېخىمۇ يېقىن بىر ئىتتىپاقداشلىققا قاراپ تەرەققىي قىلىۋاتىدۇ. ئاق پارتىيەمۇ يەنە شۇ شەرق بىلەن غەرب ئوتتۇرىسىدا بىراز تەڭپۇڭلۇق ساقلىغۇچى كۈچ سۈپىتىدە ئويناشقا تىرىشىپ باقىدۇيۇ، ئەمما تۈركىيەنىڭكى كۈچى يېتەرلىك بولمىغانلىقى ئۈچۈن يەنە بىر تەرەپكە ئېغىشقا مەجبۇر بولۇپ قېلىپ، يەنە شۇ شەرققە قاراپ ئېغىشقا داۋام قىلىشى مۇمكىن تاشقى سىياسەتتە. ئاندىن كېيىن بۇنىڭكى ئوتتۇرا شەرققە قاراتقان سىياسەتلىرىدە ئازراق ئۆزگىرىش بولۇشى مۇمكىن. مەسىلەن، بۇ چاغقىچە تاشقى سىياسەتتە ئۆتكۈزگەن خاتالىقلىرى بار، مەيلى سۈرىيە بولسۇن، مىسىر بولسۇن، ئەرەب باھارىدا ئۆتكۈزگەن. بۇنىڭغا ئوخشاشقا تىرىشىدۇ، يەنە ئۆزى تۇتمايمەن دېگەن قوللارنى تۇتىدۇ، كۆرۈشمەيمەن دېگەنلەر بىلەن كۆرۈشىدۇ. بۇ شەكىلدە داۋاملىشىدۇ. ئەمدى ئەگەر جۇمھۇرىيەت خەلق پارتىيىسى باشچىلىقىدىكى مىللەت ئىتتىپاقى غەلىبە قىلىپ قالسا، تۈركىيەنىڭ تاشقى سىياسىتىدە يەنى چوڭ بىر ئۆزگىرىش بولىدۇ دەپ ئويلايمەن. يەنى، ئەلۋەتتە، خىتاي، رۇسىيە ۋە ئىران قاتارلىق دۆلەتلەر بىلەن بولغان تۆۋەن ئالاقىنى ساقلاپ قالىدۇ بۇ دۆلەت ئەنئەنىسى بولغانلىقى ئۈچۈن بىر پارتىيە چىقىش بىلەنلا ئۆزگىرىپ كەتمەيدۇ. ئەمما تاشقى سىياسەتنىڭكى مۇھىم يۆنىلىشى ئۆزگىرەيدۇ، غەربكە قاراپ ئاغىدۇ دەپ ئويلايمەن. يەنى ياۋروپا بىلەن ئامېرىكا بىلەن بولغان مۇناسىۋەتلەر تېخىمۇ كۈچىيىدۇ. ئاندىن كېيىن ئوتتۇرا شەرققە قاراتقان سىياسەتلەردە تامامەن ئۆزگەرتىدۇ. مەسىلەن، سۈرىيە، مىسىر سىياسەتلىرىگە قارىتا بۇلار ئىدېئولوگىيەنى ئەمەس، تۈركىيەنىڭ دۆلەت مەنپەئەتىنى ئاساس قىلغان ھالەتتە كۆرۈشىدىغانلار بىلەن كۆرۈشۈپ، يارىشىدىغانلار بىلەن يارىشىپ، يېڭى بىر يۆنىلىشكە قاراپ تەرەققىي قىلىدۇ. مېنىڭ قارىشىم. ئابدۇشمان، مەمەت توختىنىڭ دېگەنلىرىگە قوشۇمچە قىلغىڭىز بولسا، قوشۇمچە قىلسىڭىز بولىدۇ. ئانىڭدىن كېيىن سىزدىن يەنە بىر سورايدىغان ئانا سوئالىم. تۈركىيەدىكى ئۇيغۇرلارنىڭ ئەھۋالى قانداق بولىدۇ؟ ھازىر تاشقى سىياسىي نۇقتىدىن ھەمدە ۋەتەندىكى بولغان ئالاقە توغرۇلۇقمۇ ۋە ۋەتەن خىتاينىڭ، تۈركىيە ھۆكۈمىتىنىڭ ھازىرقى ۋەتەندىكى بولۇۋاتقان ئىشلارغا قارىتا بولغان پوزىتسىيىسىدە بىر ئۆزگىرىش بولامدۇ؟ قىلىچداروغلۇ كەلسە يا ھۆكۈمەت ساقلىنىپ قېلىپ قالسا، ئاق پارتىيە ھۆكۈمىتى ساقلىنىپ قېلىپ قالسا، ئۇيغۇر مەسىلىسى، ئۇيغۇر سىياسىتىدە بىر ئۆزگىرىش بولامدۇ؟ ئانىڭدىن كېيىن تۈركىيەنىڭ ئىچىدىكى ئۇيغۇرلار، ئۇيغۇر جەمئىيىتىدە بىر ئۆزگىرىش بولامدۇ؟ مەسىلەنگە، بەزى ئۇيغۇر تەشكىلاتلارنىڭ، ھازىر تۈركىيەدىكى ئۇيغۇر تەشكىلاتلارنىڭ كۆپىنچىسى ھازىر ئۆزىنىڭ مۇستەقىللىقىنىمۇ يوقىتىپ قويدىغۇ، ئاق پارتىيەنىڭ بىر شاخچە تەشكىلاتىدەك ھەرىكەت قىلىۋاتقان ئۇيغۇر تەشكىلاتلار نۇرغۇن. ئەمدى ئۇلارنىڭ، ئۇيغۇرلارنىڭ داۋاسىنى تۈرك خەلقىگە ئاڭلىتىش ئۈچۈن تىرىشىۋاتامدۇ ياكى تۈركىيەنىڭ ئۇيغۇر سىياسىتىنى ئۇيغۇرلارغا پروپاگاندا قىلىش ئۈچۈن تىرىشىۋاتامدۇ؟ بۇنىڭ پەرقىنى، ئېنىق سىزىقىنى ئايرىشمۇ تەسلىشىپ كەتتى. ئەمدى ئاق پارتىيە چىقسا، تۈركىيەدىكى ئۇيغۇر تەشكىلاتلىرىغا، ئۇيغۇرلارنىڭ سىياسىي، ئىجتىمائىي پائالىيەتلىرىگە بولغان تەسىرى قانداق بولىدۇ؟ قىلىچداروغلۇ چىقسا، تەسىرى قانداق بولىدۇ؟ نېمانداق جىق سوئال سورايسىز؟ قايسىسىگە جاۋاب بېرىمەن دە؟ بىر تاشقى سىياسەت نۇقتىسىدىن سورىدىم، بىر تۈركىيەدىكى ئۇيغۇرلارنىڭ ئىچكى سىياسىتى. ياق، چۈشەندىم. ئەمدى بۇ ئاق پارتىيىنىڭكى تاشقى سىياسىتى ۋە بۇنىڭغا ئۆكتە قوپاۋاتقانلارنىڭكى تاشقى سىياسىتى قانداق بولىدۇ دېگەن چاغدا، ئەمدى ئاق پارتىيىنىڭكى، تۈركىيەنىڭ، شۇنى بىلىشىمىز كېرەك، تۈركىيەنىڭكى، ئىبن خالدۇننىڭ مەشھۇر بىر سۆزى بارغۇ، جۇغراپىيە، تەقدىر، قەدەر دەيدىغان. ھەم تۈركىيەنىڭكى بۇ ستراتېگىيەلىك ئورنى تۈركىيەنىڭكى ئۇزۇن مەنزىللىك بىر تاشقى سىياسەت بەلگىلەپ، ئىزچىل ئۇنى ماڭدۇرۇش ئىمكانىيىتىنى بەرمىگەن. شۇڭا تۈركىيەدىكى سىياسىي ھاكىمىيەتنىڭ ئۈستىگە چىققان سىياسىي پارتىيەلەر، كونژۆكتۈر دەيمىز ئەمدى، شۇ چاغدىكى سىياسىي دۇنيادا بولاۋاتقان ئەھۋالغا قارىتا ۋە ئۆزىگە قەيەردىن كۆپرەك مەنپەئەت كېلىدىغان بولسا، ئۇنىڭغا قاراپراق سىياسەت بەلگىلەيدىغان ئەنئەنە بارلىقىنى كۆردۇق. لېكىن ئاق پارتىيە دەۋرىدە ئەمدى غەربتىن تامامەن ئۇزاقلىشىپ، شەرققە بىر ئېگىلىپ ۋە ياكى شەرقتىكى بۇ شاڭخەي ھەمكارلىق تەشكىلاتى بولسۇن ۋە ياكى باشقا يەرلەرگە بەك يېقىنلاشقاندەك بىر كۆرۈنۈشنى كۆرگەن بولساقمۇ، ئەمەلىيەتتە تۈركىيە ئاق پارتىيە دەۋرىدە نىسبەتەن كۆپ مەنبەلىك بىر تاشقى سىياسەت يۈرگۈزۈشكە مەجبۇر بولدى. ئەمدى بۇ جەرياندا بىزنىڭ شەرقىي تۈركىستانلىقلار، ئۇيغۇرلار نۇقتىسىدىن ئىنتايىن پايدىسىز ئەھۋالنى ھەممىمىز بىلىمىز. لېكىن تۈركىيەلىكلەرنىڭ ئۆزىنىڭ، ئەمدى ئۇلۇس دۆلەت دەيمىز، چېگراسى بار. بۇ چېگرانىڭ ئىچىدىكىنىڭ مەنپەئەتى نۇقتىسىدىن قارىغان چاغدا، تۈركىيە، مەسىلەن، رۇسىيە بىلەن بولغان تاشقى سىياسەتتە تۇنجى قېتىم نىسبەتەن مۇتەقابىل دەيمىز، تاشقى سىياسەتتە مۇتەقابىل دەيدىغان، تەڭ خىل سىياسەت دەيدىغان بىر ئۇقۇم بار. رۇسىيە بىلەن تەڭ خىل سىياسەت يولىغا ماڭالىدى. ئەڭ ئاددىي بۇنىڭ ئىسپاتى نېمىتى؟ قىرىمنىڭ ئىشغالىنى تۈركىيە قوبۇل قىلمىدى. رۇسىيەنى سەن ئۇ يەرنى ئىشغال قىلىۋالدىڭ دېدى. لېكىن رۇسىيە بىلەن مۇناسىۋىتىنى يەنىلا ياخشى سەۋىيەدە ماڭدۇرالىدى. قىرىملىقلارنىڭ كۆڭلىنى ئۇتالىدى. ئۇكرائىنا بىلەن، ئۇكرائىناغا نېمە دېدى؟ قىرىم سېنىڭ زېمىنىڭ، سېنى قوللايمىز دېدى. ئۇكرائىنا بىلەن ياخشى مۇناسىۋەت قۇردى. ئۇكرائىنا، رۇسىيە، قىرىم مەسىلىسىدە تۈركىيە كۆپ سانلىق كۆزەتكۈچىلەر ۋە سىياسەت، خەلقئارا مۇناسىۋەت مۇتەخەسسىسلىرىنىڭكى نېمىسىدە تۈركىيە ئۇتۇپ چىققانلىق. يەنى بىر ھېلىقى دىرايەتلىك دەيمىز، ئۆزىگە تىك تۇرۇپ سىياسەت يۈرگۈزەلدى. كاشكى بۇ سىياسەتنى ئامېرىكىغا قارشى، خىتايغا قارشى ۋە باشقا كۈچلەرگە قارشى يۈرگۈزەلىگەن بولسا، تېخىدىنمۇ ياخشى بولاتتى. ئەمدى بۇ يەردە مېنىڭچە مانداق بىر مەسىلە بار. سىز بۇ مەيداندا، سىياسەت مەيدانىدا قارشىڭىزدىكى بىلەن بىرگە بىر تىركىشەلىشىڭىز ئۈچۈن قارشى تەرەپنىڭ ئاجىزلىقلىرىنى، ئۇنىڭغا قارشى سىياسەت ئىشلەپچىقىرىدىغان ئۆزىڭىزدە كۈچلۈك بىر مۇتەخەسسىس كادروسى بارمۇ يوقمۇ، بۇنىڭغا قارايدىغان گەپ. رۇسىيە ھەققىدە تۈركىيەنىڭ ھەقىقەتەن بىر مۇتەخەسسىس كادروسى شەكىللەندى، بار. خىتايغا قارشى يوق. خىتايغا قارشى تامامەن خىتاينىڭ لوببىچىلىقىنى قىلىدىغانلار تۈركىيەنىڭكى خىتاي سىياسىتىنى بەلگىلەيدىغان يەردە ئۆزىنى كۆرسەتتى. بۇنىڭ ئىچىدە ئۇيغۇرلارمۇ بار. مەن بۇ يەردە ئىسمىنى زىكىر قىلمايمەن. بۇنى بىلىدىغانلار بىلىدۇ. بۇنى بىلىدىغانلار بىلىدۇ. 8 يىل، 9 يىل ئاق پارتىيىنىڭكى خىتاي تەرجىمانى مۇتەخەسسىس بولۇپ ئىشلىگەنلەر بار. بۈگۈنكى ئۇيغۇر سىياسىتىنىڭكى بۇنداق بولۇشىدا مەسئۇلىيەتنى ئۈستىگە ئېلىشى كېرەك بولغان بەزى ئۇيغۇر ئاتالمىش دەرنەكچى سىياسەتچىلەر بار. ئەمدى نېمىنىڭكى، ئۆكتىچى پارتىيەلەرنىڭكى قانداق دېگەن چاغدا، ئۆكتىچى پارتىيەلەرنىڭ ئىچىدە غەربنى ياخشى بىلىدىغان، غەرب بىلەن ياخشى سىياسەت تەرەققىي قىلدۇرالايدىغان مۇتەخەسسىسلەر بار. CHPدە بار، ئىيى پارتىيىدە بار، باشقا پارتىيەلەردە بار. ئەمدى بۇ شەرقتىكى مەيلى خىتاي بولسۇن، ياپونىيە بولسۇن، جەنۇبىي كورېيە بولسۇن ۋە ياكى ئىندونېزىيە ۋە مالايزىيە بولسۇن، بۇلار بىلەن تەڭ خىل مۇناسىۋەتتە ئىزچىل بولالايدىغان بۇ پارتىيەلەرنىڭمۇ كۈچلۈك بىر نېمىسى، مۇتەخەسسىس كادروسى يوق. ئۇ تۈركىيەدە مانداق بىر ئەنئەنە بار. مەن تىۋىتتېردا ئارا-سىرا بۇنى يازىمەن، دەيمەن. تۈركىيەدىكى مىللەتچى مۇھاپىزىكارلار ئۆكتىچى بولغان چاغدا ئاجايىپ بىر خىتايغا قارشى، ئۇيغۇرغا دوست، شەرقىي تۈركىستانچى كۆرۈنىدۇ. ھاكىمىيەتكە يېقىنلاشقانسېرى ۋە يا ھاكىمىيەت ئۈستىگە چىققاندا ئۇيغۇرلارنى ئۇنتىدۇ، شەرقىي تۈركىستاننى ئۇنتىدۇ، ھەتتا ھازىرقىلاردەك خىتايپەرەس بولۇپ كېتىدۇ. بۇ تۈركىيەدە ئۆزگەرمەيدىغان بىر قانۇنىيەت. بۇنى ئۆزگەرتىشنىڭ يولى بارمىدى؟ بار ئىدى. يەنى تۈركىيەدە بىر سۆز بار. يىغلىمىغان بالىغا سوسكىنى، ئېمىزگىنى ھېچكىم بەرمەيدۇ. ئەمما تۈركىيەدىكى ئۇيغۇرلار دائىم شۇ تىلەمچىلىك بىلەن بەرگەنگە قانائەت قىلىپ ياكى مەلۇم بىر پارتىيىنىڭكى، سىز بايام دېگەن ھېلىقى شاخشۇمبا تەشكىلاتلىرىدەك ياكى ئۇنىڭ ھېلىقى ھىمايىسىدە ئۆزىنىڭكى كىملىرى ناھايىتى ھېلىقى فانتازىيىلىك پانتۈركىزم، فانتازىيىلىك ئۈمىدچىلىك نېمىسى بىلەن ئاسانلا ئالدىنىپ كېتىدۇ. ئۇنىڭ ئۈستىگە بۇ خىل ئۇيغۇرلارنىڭكى ھېلىقى دەرنەك تەشكىلاتلىرىنىڭ ئۈستىگە چىققانلار ئۆزى چىققان ئەمەس، بىر قىسمىنى ئاشۇ يەرگە ئولتۇرغۇزۇلغان. كىمىسىنى پارتىيىلەر، كىمىسىنى خىتاينىڭ لوببىلىرى ئولتۇرغۇزغان. بۇنداق بولغان بولغاچقا، ئۇيغۇرلارنىڭ دەرنەكچىلىرىنىڭ ئىچىدە، سىياسەت قىلىۋاتقان ئاكتىۋىستلىرىنىڭ ئىچىدە تۈركىيەنىڭ سىياسىتىنى ياخشى بىلىدىغان، تۈركىيەدە خەلقئارا مۇناسىۋەت، سىياسەت بىلىمى، كامۇ يۆنىتىمى دېگەن ساھەدە تولۇق كۇرسنى ئوقۇغان، ماگىستىر قىلغان، دوكتورا ئوقۇغان ھېچكىم يوق. مۇتەخەسسىس، ئىستراتېگىيەچى دېيىۋالغانلارمۇ ئەمەلىيەتتە بۇ ئىستراتېگىيەنىڭ سېسىنى ئوقۇپ باقمىغانلار. ئۇيغۇرلارنىڭ ئىچىدە ئىستراتېگىيەچى. تۈركىيەدە، مەمەت توختى بەلكىم تۈركىيەدىكىنى بىلىشى كېرەك، ماگىستىرنى تۈگەتتى. تۈركىيەلىك سىياسەت بىلىمچىلەر بۇ ئۇيغۇرلار سىياسىي مۇتەخەسسىس دېيىۋالغاننى ھېچبىر زامان ئىستراتېگىيە مۇتەخەسسىسى ئۇ بۇ دېمەيدۇ. يوق ئۇنداق يەردە. پەقەت ئۇيغۇرلار، ئەركىن ئاسىيا رادىيوسىنىڭكى مۇخبىرلىرى مايلاپ سايلاپ بىرلىرىنى ئاشۇنداق ئۇيغۇرلارنىڭ ئالدىغا چىقىرىپ قويىدۇ. تۈركىيە سىياسىتىدە بۇ يوق. تۈركىيە ئاكادېمىيىسىدە يوق. ئۇنداق بولغان ئىكەن، تۈركىيەدىكى سىياسىي ئاتموسفېرگە تەسىر قىلىدىغان ئۇيغۇرلارنىڭكى لاياقەتلىك ئاكتىۋىست، لاياقەتلىك بيۇروكراتلىرى تېخىچە ئۇيغۇرلارنى تەمسىل قىلماقلىق. بۇنداق بولغان ئىكەن، ھېچقانداق بىر پارتىيىنىڭكى ئۇيغۇرلارنىڭ مەنپەئەتىنى ئالدىنقى ئورۇنغا چىقىرىدىغان بىر ئۇيغۇر پولىتىكىسى يوق. بار بولسا، ھەممىسى ئۆزىنىڭ دۆلىتىنىڭ، ئۆزىنىڭ پارتىيىسىنىڭ مەنپەئەتى ئۈچۈن ئۇيغۇرلارنى پايدىلىنىدىغان پولىتىكىسى بار. ھازىر مەن سىزگە مانداق ئېيتاي. تۈركىيە جۇمھۇرىيىتى تارىخىدا 100 يىل بولاپتۇ. ئۇيغۇر نوپۇسى، ئۇيغۇر كىملىكىدىكى سان جۇمھۇرىيەت تارىخىدىكى ھەرقانداق بىر چاغدىن ئەڭ ئۈستۈن سەۋىيەدە. بۈگۈن ئۇيغۇرلارنىڭكى ۋەتەنداش بولغان بولمىغان ئۇيغۇرلارنىڭ سانى ئەڭ يۇقىرى سەۋىيەدە. ئۇيغۇرلارنىڭ تۈركىيە دۆلىتى ئىچىدە مائاش ئالىدىغانلارنىڭ سانىمۇ ئەڭ يۇقىرى سەۋىيەدە. ئۇنىۋېرسىتېتتا ئىشلەيدىغان، دۆلەتنىڭ بيۇروكراتىيەسىدە ئىشلەيدىغان، ھەتتا مەزىنلىك، ئىماملىق قىلىدىغانلارغا قەدەر ئۇيغۇرلار بار. لېكىن بۇ قەدەر سان ۋە سۈپەت ۋە نېمىدە مائاش ئالىدىغانلارنىڭ سانىنىڭ كۆپىيىشىگە قارىغان چېغىمىزدا سىياسەتلىك ئەھۋالى ئىنتايىن بەربات. بۈگۈن سايلام بولدى، ھازىر بولۇۋاتىدۇ. ھېچبىر پارتىيە بىر ئۇيغۇرنى كەل سېنى مىللەت ۋەكىلى قىلىلى دېمىدى. ئۇيغۇرلارمۇ ئۆزى تەشكىللىنىپ، بىزنىڭ مانچىلىك ئاۋازىمىز بار. بىز ما كىشىنى سېنىڭ پارتىيەڭدىن نامزات چىقىرىمىز، سەن بۇنى سايلىنىدىغان يەرگە قوي، بىزنىڭكى مانچىلىك ئاۋازىمىز بار، بىز بۇنى ساڭا بېرىمىز ۋە سەن بىزنىڭ شۇ شۇ مەسىلىمىزنى ھەل قىلىشىڭ كېرەك دەيدىغان بىر پازارلىق، بىر بۇ سىياسىي سودىغا كىرىشكەنلىكىنى مەن ئاڭلاپ باقمىدىم. ھەم سۈرۈشتە قىلدىم. ئاڭلاپ باقمىغاننىڭ سىرتىدا سۈرۈشتە قىلدىم. مېنىڭ ھەر قايسى پارتىيەلەرنىڭ ئىچىدە مىللەت ۋەكىللىرىگە دانىشمەن بولاپ ئىشلەۋاتقان، مەسلىھەتچى بولاپ ئىشلەۋاتقان ئوقۇغۇچىلىرىم بار. سوراپ باقتىم، سىلىنىڭ پارتىيىلىرىگە بىر مۇراجىئەت قىلغان بىر ئۇيغۇر، شەرقىي تۈركىستانلىق بارمۇ دەپ. يوق ئىكەن. ھازىر نېمىمۇ ئېنىق چىقىپ بولدىغۇ، مىللەت ۋەكىلى نامزاتلىرىنىڭكى تىزىملىكى چىقىپ. ھەر ھالدا ھېچبىر ئۇيغۇرنى كۆرمىدىڭلار. بۇ نېمە دېگەن چاغدا، بۇ ئەھۋالدا بىز تۈركىيەدىكى ھازىرقى ھاكىمىيەتتىكى پارتىيىدىن ۋە ياكى 5-ئاينىڭ 15-كۈنى ھاكىمىيەتكە چىقىدىغان ھەرقانداق بىر ھۆكۈمەتتىن ئۇيغۇرلار ئۈچۈن مانداق ئۇنداق قىلىپ بەر دېگۈدەك بىزنىڭكى ھېچقانداق نېمىمىز يوق. چۈنكى بىز تەسىر قىلمىدۇق بۇ جەريانغا. ئۆجمە پىش، ئاغزىمغا چۈش. ئاۋازىڭىز يېتىك. ئېھسان، ئاۋازىڭ يېتىك. ھە، ئۆزىمىزمۇ يامان قۇتۇپلىشىۋالدۇققۇ، پەقەت ئوڭچىلارنىڭ ھەممىسى پەقەت ئاق پارتىيەنى مەركەز قىلغان، مىللەتچى ھەرىكەت پارتىيىسى مەركەز قىلغان ئوڭچىلارغىلا دەردىنى ئاڭلىتىپ، سولچىلارنى پۈتۈنلەي دەردىمىزنى ئاڭلىتىدىغان پوتېنسىيال ئىنسانلارنىڭ سۈپىتىدىن چىقىرىۋەتتۇق ئۆزىمىز. بۇ ئەمدى تۈركىيەدە مەن بىر نەرسىنى قوشۇمچە قىلاي. ئۇيغۇرلار سىياسەت بىلىمىدىكى ئوڭچى، سولچى دېگەن ئۇقۇملارنى چۈشەنگۈدەك سىياسىي كۈلتۈرگە ئىگىمۇ؟ بۇنى سوراپ بېقىش كېرەك. بىلمەيدۇ كۆپىنچىسى. مەسىلەن، ئاق پارتىيەگە نېمە قىلغانلارنىڭ كۆپىنچىسى قارىسىڭىز، فانتازىيىلىك، غايىۋى، ھېلىقى دىنىي تۇيغۇسى تۈپەيلى قىلىنغان. ۋە ئۇلار چۈشەندۈرگەن بەزى ئەپسانىلەر بار. بۇ CHP دېگەن كوممۇنىست، دىن دۈشمىنى، ئۇ بۇ دېگەن ئاشۇنىڭغا ئىشىنىپ كېتىپ، مەسىلەن، ئىستانبۇلدا شەھەر باشلىقى سايلىمى ئالماشتىغۇ. ئالماشقان چاغدا ئىستانبۇلدا ياشاۋاتقان دەرنەكچىلەردىن ھېچكىم بېرىپ، «خەيرلىك بولسۇن، بىز مانا تۈركىيەدە، ئىستانبۇلدا ياشايمىز، ماندا ماندا، بىزنىڭ ماندا دەردىمىز بار» دەپ ئاڭلاتماپتۇ. بۇ ئاڭلاتمىغان نېمە دېگەن چاغدا، ئاشۇ قارىغۇلارچە مەلۇم بىر پارتىيىنىڭكى ئۆزىمۇ چۈشەنمەيدىغان ئەپسانىگە ئىشىنىۋالغانلىقى. ئەمەلىيەتتە، ھەقىقەتەن ئۇيغۇرلار شەرقىي تۈركىستاننىڭ مەۋجۇدىيىتى ئۈچۈن دەردى بولسا، تۈركىيەنىڭ ئىچكى سىياسىتىگە بىز نېمە دەپ ئارىلىشىمىز؟ ئوڭچى بولامدۇ، سولچى بولامدۇ، بىزنىڭ نېمە كارىمىز؟ بىز ئۆزىمىزنىڭكى مەنپەئەتىمىزنى ئالدىغا چىقىرىشنى بىلىشىمىز كېرەك. بىز ئۆزىمىز ئاشتا ئايرىۋالىمىزغۇ، لېكىن دەردىمىزنى ئاڭلاتقان چاغدا ئۇيغۇر مەسىلىسى بولسا، پۈتۈنلەي جەھەپەنىڭ ئىچىدە، مەسىلەن، ئۇيغۇرلار كۆرۈشكەن بىرمۇ مىللەت ۋەكىلىنى بىلمەيمەن مەن. ياكى بىرمۇ جەھەپەگە يېقىن، جۇمھۇرىيەت خەلق پارتىيىسىگە يېقىن تەشكىلاتلار بىلەن زىچ ئالاقە قۇرغان بىرمۇ ئۇيغۇر تەشكىلاتىنى بىلمەيمەن. پەقەت ئاق پارتىيە قۇرغان ئىھاھا، ئۇ بۇ دەيدىغانغا ئوخشاش، شۇلارنىڭ يانداش تەشكىلاتلىرى بىلەن ئالاقىسى جىق ئۇيغۇر تەشكىلاتلار جىق. لېكىن، مەسىلەن، تۈركىيە كىشىلىك ھوقۇقنى قوغداش جەمئىيىتى، ئانىڭدىن كېيىن ئەپۇ ئۆرگۈتى، بۇلارنىڭ ھەممىسى سەل سول نېمىلەرگە يېقىنغۇ. مۇشۇ تەشكىلاتلار بىلەن يېقىن ئالاقە قۇرغان بىرمۇ ئۇيغۇر تەشكىلاتى يوق، مەسىلەنگە. بىز ئۆزىمىز ئۇيغۇرلار ھەمدە تېخىمۇ ئاق پارتىيەگە يېقىن تۈركىيەدىكى ئۇيغۇرلارنىڭ سىياسىي ھەرىكەتلىرى كۆپىنچە شۇنداق. لېكىن غەربتىكى ئۇيغۇرلار، مەسىلەنگە، جەھەپەنىڭ ئامېرىكىدىكى يۇرتەر ئۆزجان، ئامېرىكىدىكى ۋەكىلى بىلەن ئامېرىكىدىكى ئۇيغۇرلار ئىنتايىن يېقىنكەن. مەسىلەن، ئۇيغۇرلار توغرۇلۇق بىر راپور چىقاردى ئۆتكەنلەردە. توغرا. ئەمدى بۇلار ئەمدى يېقىن مۇناسىۋەت قۇرالايدىكەن، ئامېرىكىدىكى ئۇيغۇرلار نېمە دەپ تۈركىيەدىكى ئۇيغۇرلار جۇمھۇرىيەت خەلق پارتىيىسى بىلەن يېقىن مۇناسىۋەت قۇرمايدۇ؟ ياكى قۇرۇشقا ئىنتىلمەيدۇ، پەقەت ئوڭچىلارغا. تۈركىيەدىكى ئۇيغۇرلار ئوقۇغان ئادەم ئاز. ئوقۇغانلارنىڭ كۆپىنچىسى يەنە شۇ ھېلىقى ئوقۇغان بىلىملىرى تۈركىيەدىكى سىياسىي كۈلتۈردىكى ھېلىقى مۇھاپىزىكار مىللەتچىلەرگە يېقىن. مەسىلەن، تۈركولوگىيە، ئىلاھىيات، تارىخ دېگەندەك ساھەلەردە ئوقۇغانلار كۆپ. ئەمدى باشقا، مەسىلەن، سىياسەت بىلىمى، خەلقئارا مۇناسىۋەت، سوتسىيولوگىيە دېگەندەك ساھەلەردە ئوقۇغانلار ئىنتايىن ئاز. ۋە بۇ ساھەدە ئوقۇپ چىققانلار تۈركىيەدە، تۈركىيەنىڭ ئەھۋالى غەربكە ئوخشىمايدۇ. تۈركىيەدىكى بەزى ئوقۇمۇشلۇق زىيالىي دېيىلگەن بەزى ئۇيغۇرلار يا مەلۇم دەرنەكنىڭ زىيالىيسى ياكى ھېچبىر نەرسىگە ئارىلاشماي، ئۆزىنىڭ ئىشىنى قىلىپ يۈرگۈلۈك. ماندا تەرىپى بار. ھازىر تۈركىيەدە، مەسىلەن، سېكۇليەر ھايات شەكلىنى ئۆزىگە قوبۇل قىلغانلار ئاساسەن بۇ ئىشلاردىن ئۇزاق. دەرنەكلەشكىنى يوق. ياكى دەرنەكلەشكەن بولسا، بۇلار خىتاي بىلەن تېخىدىنمۇ يېقىن مۇناسىۋەتتىكى دەرنەكلەر بۇلار. ئەمدى بۈگۈن بىز ئۇيغۇرلار تۈركىيەدىكى مەسىلە نېمە دېگەن چاغدا، تۈركىيەنىڭ سىياسىي كونژۇكتۇرى ئۇيغۇرلارنىڭكى ئالتېرناتىپ ئاۋاز چىقىرىش ئېھتىماللىقىنى يوق قىلىۋەتتى. مەسىلەن، سىز بىلىسىز، بۇ كامپ ماغدۇرلىرى ھەرىكىتى بولسۇن. بۇنى ئۇجۇقتۇرۇش ئۈچۈن ئۇ قەدەر ھەرىكەت قىلىندى. ئۇ قەدەر بېسىم قىلىندى. مەسىلەن، ماڭا ئەنقەرەدە ماڭا كېلىپ تەھدىت قىلدى، مەسىلەن، ماڭا. ئۇنىۋېرسىتېتىم كېلىپ، ھەتتا مېنىڭ رېكتورلۇققىچىلىك مەلۇم مىنىستىرلىكنىڭ مۇئاۋىن مىنىستىرلىرى تەھدىت قىلدى. مەسىلەن، ئۇيغۇرلارنىڭ ئىچىدىنمۇ ئاشۇ پارتىيە نېمىسىنى يەرلەشتۈرۈۋالغانلار ئۆزىدەك بولمىغانلارنى ئىزچىل چەتكە قېقىپ كېلىگلىك. ئۇلارغا ھېلىقى ياشام ھەققى بەرمەيلىك. يەنى تۈركىيەنى قويۇپ قويۇپ، ئۇيغۇر جەمئىيىتىنىڭ ئىچىدە بۇ سىياسىي ئاكتىۋىستلەردە بىر فاناتىكلىق بار. ئاشۇ كامپ ماغدۇرلىرىنى ئاق پارتىيەچىلەر ئەمدى ھۆكۈمەت بەك بېسىم قىلىپ تارقىتىۋېتىشقا بەك تىرىشتى. بۇنىڭدىن سىرت، تۈركىيەدىكى ئۇيغۇر سەل ئاق پارتىيەگە يېقىن دىنچى ئۇيغۇر تەشكىلاتلىرىنىڭ كۆپىنچىسىمۇ ئەمدى ئۇلارنى تېخىمۇ ئۇلارغا بولغان بېسىملىرى ئەمدى ھۆكۈمەتنىڭكىدىن قېلىشمىغۇدەك دەرىجىدە جىق بولدى. يەنى بىزمۇ نەق مەيداندا كۆپ كۆرۈپ ئاڭلاپ تۇردۇققۇ. يالغۇز ئۇلا ئەمەس، باشقا سېكۇليەر دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىغا ئوخشاش تەشكىلاتلارمۇ ئىنتايىن ئۇزاق تۇردى بۇ ھەرىكەتتىن. بەزى نېمىلىرىنى بىز ئەنقەرەدە سىزمۇ كۆردىڭىز. خىتاي ئەلچىخانىسى ھېلىقى تىۋىتنى ئاتمىغۇچىلىك ئۇلار كەپ باقمىدى. خىتاي ئەلچىخانىسى بىر تىۋىت ئاتقاندىن كېيىن، ئېنىڭدىن كېيىن كەلدى، مەسىلەن. 2-ئاينىڭ لېكىن ئاكا، مەسىلەنكى، بىز كۆپىنچە شۇ چاغلاردا كۆپىنچە تەشكىلاتلاردىنمۇ ياردەم سورىدۇق. مەسىلەن، بىز توغرۇلۇق بايانات بېرىڭلار، بىزنى قوللاپ، ئەمدى پۈتۈن دۇنيادىكى ئۇيغۇر تەشكىلاتلىرىنىڭ مۇشۇ كامپ ماغدۇرلىرى پلاتفورمىنىڭ كەينىدە ئىكەنلىكىنى قوللاپ بىر نېمە قىلىڭلار دېدۇق. ئەمدى بىر دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى بايانات ئېلان قىلدى ئۆزىنىڭ رەسمىي سەھىپىسىدە. تۈركىيەدىكى ئۇيغۇر پروتېستچىلارنىڭ بولۇۋاتقان ئەھۋاللىرىدىن بىز ئىنتايىن نارازى دەپ. قالغان ھېلىقى، مەسىلەنكى، تۈركىيەدىكى بولغان، تۈركىيەدىكى، مەسىلەن، ئۇيغۇرلارنىڭ داۋاسىنى قىلىۋاتىمەن دەيدىغان كۆپىنچە تەشكىلاتلار بۇنچىلىك بىر بايانات ئېلان قىلىش ئەمەس، بىزگە تېخىمۇ بېسىم قىلىپ تۇردى شۇ يەردە. ئەمما ئۇ جەھەتتە كەلگەن چاغدا ئەمدى مەن دۇنيا قۇرۇلتىيىنىڭ باشقا جەھەتلەردە قانچىلىك ياردەم قىلدى ياكى قىلمىدى، ئۇنى ئانچە ئېنىق بىلمەيمەن، لېكىن ئاشۇ باياناتى بەك ئېسىمدە قاپتىكەن. ئەمدى ئۇ بايانات توغرۇلۇق كۆپ خەۋەرلەرمۇ ئىشلىنىپ كەتتى. ئۇ دوۋا پېرىنچەكلەر ھەتتا دۇنيا قۇرۇلتىيى تۈركىيە ھۆكۈمىتىگە قارشى مۇنداق، مۇنداق باياناتلار ئېلان قىلدى دەپ نۇرغۇن خەۋەرلەر بېسىلىپ كەتتى. يا، كېيىن ئۇ كامپ ماغدۇرلىرى ھەرىكىتىگە كېيىن، مەسىلەن، ھېلىقى شەرقىي تۈركىستانلىقلار فېدېراتسىيونى بىر قانچە دەرنەكلەر ئىگە چىقىپ ياردەم بەرگەننىمۇ كۆردۇق. كېيىن باشقا بۇ ئۆزىنى ھېلىقى ئىسلامىي كېسىم، دىنىي دېگەن دەرنەكلەرمۇ ئىستانبۇلدىكى خىتاي كونسۇلخانىسىنىڭ ئالدىدىكى پائالىيەتلەرگە چىقىپ، شوۋ ياپقاننىمۇ كۆردۇق ھەممىسىنى. مەسىلە بۇ ئەمەستى. بۇ ھېلىقى كېيىن يالغۇز رەسىمگە چۈشۈش ياكى نېمە قىلىش ئەمەس. بۇ سىياسىي ھەرىكەتلەرنى بىز مەلۇم بىر پارتىيەنىڭ، مەلۇم بىر نەرسىنىڭ كونتروللۇقىدا ئەمەس، شەرقىي تۈركىستانلىقنىڭ مەنپەئەتىنى ئالدىغا چىقارغان. ئەلبەتتە، ئۇيغۇرلار مىليون نوپۇسلۇق، 20-30 مىليون نوپۇسلۇق بىر مىللەتنىڭ ئىچىدە چوقۇم ھەر خىل سىياسىي ئېقىم بولىدۇ. بۇ سىياسىي ئېقىم بىر-بىرىنى چەتكە قاقماي، ئورتاق مەنپەئەت ئۈستىدە ھەمكارلىشالايدىغان، چۈنكى پەرقلىق سىياسىي ئېقىملار پەرقلىق ئاكتىۋىتە ئوتتۇرىغا چىقىرىشى مۇمكىن. مۇرەسسە قىلالىشى كېرەك دەيسىز. بۇنى مۇرەسسە قىلالىش ۋە ئىچىگە سىڭدۈرەلىشى كېرەك. بۇنى ئەمدى بىر ھېلىقى تامامەن دۆلىتى بولۇپ بولغان بىر مىللەتنىڭ ئىچىدىكى ھېلىقى دىنچى پارتىيە، سولچى پارتىيە، ئۇنىڭدەك، بۇنىڭدەك قىلىدىغان دەۋر ھازىر ئۇيغۇرلارغا ھېلىقى ماس كەلمەيدۇ. ھازىر ئۇيغۇرلار تېخى ئۇنداق بىر نەرسە يوق. مەملىكەتتىكى قىرغىننى توختىتىش ئۈچۈن پۈتۈن مۇشۇ بىزنىڭ پەرقلىق گۇرۇپپىلارنىڭ ھەممىسى بىر ئارىغا كېلىشى كېرەكتى. بىز نېمە، 2019 ئاكا، مەن ھېلىقى كىچىككىنە بىر قوشۇمچە قىلىپ قوياي سىزنىڭ گېپىڭىزگە. ھېلىقى مەن بايا ھېلىقى دىنچى نېمىلەر، ئۆرگۈتلەر دېيىشىمدىكى سەۋەب، ئەمدى بىز چەت ئەلدە بىزنىڭ ئۆزىمىزنىڭ بىر سىياسىي پارتىيىسى يوق. بىز ئۆزىمىزنىڭ خەلقىگە ۋەكىللىك قىلىش ئۈچۈن ھېلىقى مىللەت مەجلىسىگە ئادەم كىرگۈزمەيمىزغۇ. ئەمدى بىز تەشكىلىي خىزمەت قىلىپ، تەشكىللىنىپ، تەشكىلات قۇرۇپ، بۇ ئارقىلىق ئەمدى باشقا مىللەتلەرگە دەردىمىزنى ئاڭلىتىش. لېكىن مەسىلەن، تۈركىيەدىكى تەشكىلاتلار بىر ئۇيغۇر ئاكادېمىيىسىنىڭ ئىچىدە ئەمدى زىيالىيلار ئازراق بار. قالغان، مەسىلەن، ئۇيغۇر داۋاسىنى ئاڭلىتىۋاتىمىز دەپ ھۆكۈمەت بىلەن بىۋاسىتە مۇناسىۋەت قۇرۇۋاتقان تەشكىلاتلار بار. ئەمدى بۇ تەشكىلاتلارنىڭ ئىچىدە، مەسىلەن، دىن ئوقۇغان ئادەمدىن باشقا تۈزەرەك زىيالىي يوق، مەسىلەن. بۇلارغا دانىشمەنلىك قىلىپ مەسلىھەت بېرىدىغان بىر جەمئىيەتشۇناس يوق. سىياسەت پەنلىرى ئوقۇغان ئىنسانلار بۇ تەشكىلاتلارنىڭ ئىچىدە ئورۇن ئالمايدۇ. ئەمدى قانچە دىندار، قانچە دىن ئوقۇغان بولسا، بۇلار شۇ يەردە ئۆرلەيدۇ. رەسمىي مۇشۇ كەسىپ بىلەن ئوقۇغانلارنىڭ بىلەن بولغان مۇناسىۋىتى يوق. ھەتتا ئەڭ ئاخىرقى قېتىم بىر ئەمدى ئوقۇغانراق بىرسىنى بىر تەشكىلاتتىن چىقىپ كەتكەنلىكىنىمۇ ئاڭلىدۇق، چىقىرىۋېتىلگەنلىكىنىمۇ ئاڭلىدۇق. مۇشۇ مېنىڭ دېمەكچى بولغان گېپىم بۇ يەردە ھېلىقى دىنىي ئېتىقاد ئەمەس، ئەمدى ئوقۇغان كەسپىي نۇقتىسىدىن بۇ كەسىپلەردىن بۇ خىزمەت قىلالايدىغان پوتېنسىيالدىن ئۇزاق، پەقەت ھېلىقى دىنىي ئېتىقادىغا قاراپلا ئۇ تەشكىلاتقا ئېلىنغان ئىنسانلارنى كۆزىتىپ دېمەكچىدىم. ئۇ دېگىنىڭىز توغرا، ئۇ بىزنىڭ جەمئىيىتىمىزدىكى ھازىر ئەڭ تۈركىيە ئۇيغۇرلىرىنىڭ بولۇپمۇ ئەڭ چوڭ ھېلىقى پروبلېما مۇشۇ يەردە. يەنى بۇ ھېلىقى تۈركىيەدىكى سىياسەتتە ئاللىبۇرۇن مودىسى ئۆتۈپ كەتكەن ئىشچۇ، بۇ ھېلىقى دىنىي بىر تەشكىلات، ھەممىسى ئۆزەمنىڭكى ھېلىقى نېمىسىنىڭ ئىچىدە، مەندىن بولمىغان، مەندىن يېنىم تۇرمايدۇ دەيدىغان، ئۇ بەك مودىسى تۈگىدى. ئاق پارتىيىنىڭكىنى بايام دېدىڭىزغۇ، خۇداپاردىن تارتىپ دوۋا پېرىنچەك ھەممىسى كىردى بىر ئورتاق غايىدە. بۈگۈن ھۆكۈمەت بىلەن كۆرۈشۈۋاتقان ئاشۇ دەرنەكلەر رەڭلىك بولۇشى كېرەك. ھەتتا مېنىڭ بەزى ئوقۇغۇچىلىرىم ماڭا دېگەنلەر بار، يا مۇئەللىم، سىلىنىڭكىدە بىر پايپاق كىيىم كىيىشنى، پروتوكولنى بىلىدىغانلار يوقمۇ؟ بىزنىڭ ئۈستى بىلەن كۆرۈشكىلى كەلگەن چاغدا بىز ناھايىتى نېمە قىلىپ قالىمىز، بۇلار ئافغانىستانلىقمۇ، پاكىستانلىقمۇ دەپ، تۈركىستانلىقنى سىز بىزگە سىنىپتا ماندا ماندا ئاڭلاتقان، سىزدىن كۆرگىنىمىز ئۇ بۇ دەپ. بىزمۇ ھەقىقەتەن خىجىل بولىمىز. ئەمەلىيەتتە بىزنىڭ ئىرادىمىزگە تەمسىل قىلىنىدىغان ئاشۇ يەردە بىزنىڭ جەمئىيىتىمىزدىكى پەرقلىق كىشىلەر بولۇشى كېرەك. يالغۇز ئاشۇلارغا خوش-خوش قىلىپ ئېگىلىپ تۇرىدىغانلار ئەمەس. ئۇلارنىڭكى خاتاسىغا خاتا دېيەلەيدىغان، توغرىسىغا توغرا دېيەلەيدىغان مەردانە زىيالىيلار بولۇشى كېرەكتى. ئەپسۇس، بۇ بولمىدى. بۇ بولمىدى. ئەمدى بۇنىڭ بولماسلىقىنىمۇ ئاشۇنىڭ تاسمىسىنى تۇتقانلارمۇ خالايدىكەن ئەمدى. مەسىلە بۇ يەردە. شۇڭا بىر-بىرسى بىلەن بولغان مەنپەئەت مۇناسىۋىتى باركەن دېمەكچىغۇ سىز؟ مەنپەئەت مۇناسىۋىتى، ئەينەن. ھازىر ئەمدى، ئابدۇرېشىت ئاكا، مەمەت توختى بەك ساقلاپ كەتتى. مەمەت توختىدىن بىر سوئال سورىۋېتەي، سىزنىڭ گېپىڭىزنى ئۈزۈۋېتىپ قالدىم، كەچۈرۈڭ. ياخشى ئاڭلاۋاتىمەن. مەمەت توختى، ئەمدى سىياسىي نۇقتىدىن سىزدىن بىر سوئال سورىماقچىمەن. ئەمدى بىلىسىز، ئۆتكەندە خىتاي كونگرېسسىدىن تۈركىيە بىلەن بولغان جىنايەتچىلەرنى ئۆتكۈزۈپ بېرىش شەرتنامىسى ئېلان قىلىندى. ئونايلاندى، تەستىقلاندى. ئەمدى بۇ تۈركىيەدە قويۇلماقچىتى. مەجلىستىن ئۆتمەكچىتى. ئەمدى ئىقتىدار، ھازىرقى ھۆكۈمەت ئاق پارتى بۇ ھۆكۈمىتىنى داۋاملاشتۇرسا، بۇنىڭ مەجلىستىن ئۆتۈش ئېھتىماللىقى بارمۇ؟ قىلىچداروغلۇ بىلەن، ئەمدى دېمىگەن بىلەن مىللەت ئىتتىپاقىنىڭ ئىچىدە ئىيى پارتىيە بىلەن جۇمھۇرىيەت خەلق پارتىيىسى بار. ئەمدى ئىيى پارتىيە بۇ نۇقتىدا سەل چىڭ تۇرسا، بۇ كېلىشىمنامىنىڭ ئەمەلدىن قېلىش ئېھتىماللىقى كۈچلۈكرەك بولامدۇ؟ ئەمدى بۇ سوئالىم سەل نېمە بولۇپ، قالايمىقان بولۇپ قالدى. ئانىڭدىن كېيىن تۇيۇقسىز تۇتقۇن قىلىنىۋاتقان ئۇيغۇرلار بار تۈركىيەدە. مەسىلەن، بىر كۈنى كېچىسى كىرىپلا بىر نەچچە ئائىلىنى تۇتۇپ ئەپ چىقىپ كېتىپ، بۇلارنى قايتۇرۇۋېتىش مەركىزىدە يېتىپ، ھېچقانداق سوئال-سورىقى يوق. ھەتتا ھېلىقى كىشىلىك ھوقۇق پروژېكتىنىڭ ئېلان قىلىنغان ئەڭ ئاخىرقى راپورىدا، مەسىلەنگە، قايسى بىر دۆلەتتىن قالسا، تۈركىيە ئىككىنچىمۇ، ئۈچىنچى ئەڭ جىق ئۇيغۇرلار قايتۇرۇۋېتىلگەن دۆلەتكەن. ئەمدى مۇشۇ خىل ھەم تۈركىيەنىڭ ئىچىدىكى سىياسىي تەڭپۇڭلۇققا تەسىر كۆرسىتىش نۇقتىسىدىن، ئۇيغۇرلارغا نىسبەتەن ئاق پارتىيە ھۆكۈمىتىنىڭ داۋاملىشىشىمۇ پايدىلىق، يوقسا قىلىچداروغلۇنىڭ ھۆكۈمەتكە كېلىشىمۇ پايدىلىق؟ ئەمدى بۇ سوئالغا جاۋاب بېرىش تەس بىراز. ئەمما بۇ يەردە بىر قانچە مەسىلە بار تەكىتلەيدىغانچۇ. ناۋادا ئاق پارتىيە داۋاملىق ھاكىمىيەتتە قاپ قالسا، نۆۋەتتىكى ۋەزىيىتىمىزدە جىق ئۆزگىرىش بولىدۇ دەپ ئويلىمايمەن. يەنى داۋاملىق تۇتىدىغانلارنى تۇتىدۇ، شۇنى ئۆتكۈزۈپ بېرىدىغانلارنى ئۆتكۈزۈپ بېرىدۇ. بەلكىم خىتاينىڭ خەلق قۇرۇلتىيى ماقۇللىغان قانۇن لايىھىسى، ھېلىقى كېلىشىمنى تۈركىيەدە ماقۇللىشى مۇمكىن. چۈنكى بىز ئاق پارتىيە ھۆكۈمىتىدىن بىر ئۈمىد كۆرەلمەيمىز ئەمدى ھازىرچۇ. مېنىڭچە ئاق پارتىيەنى قوللاۋاتقان ئۇيغۇرلارمۇ ئاق پارتىيەدىن بىر ئۈمىد كۆرگەنلىكى ئۈچۈن قوللىمايدۇ دەپ ئويلايمەن. بەلكى تېخىمۇ ناچار كۈنگە قوللايدۇ دەپ ئويلايمەن. ئەگەر ھېلىقى ئەندىشىسى سىياسىي ۋە بىخەتەرلىك بولسا. ئەمدى ئەندىشىسى دىنىي مەسىلىلەر بولۇپ قېلىپ قالسا، ئەمدى ئۇ ئىدېئولوگىيەلىك بىر مەسىلە ھېسابلىنىدۇ. ئۇ چاغدا تۆلەنگەن بەدەللەرنى قاتارغا ئالماي تۇرۇپ، ئۆزۈمنىڭ ئىدېئولوگىيەسىدىكى ئىنسان چىقسا، مەيلى ئۇ نېمە بولسا بولسۇن دەيدىغانچۇ. ئۇ مەسىلىنىڭ ئايرىم بىر تەرىپى. ئەمما مەسىلە بىخەتەرلىك، مەسىلە سىياسىي جەھەتتىن كۈچلۈك ياكى ساغلام ھالەتتە تەرەققىي قىلىش بولسا، مەنچە ئاق پارتىيەدىن كۈتۈۋاتقان ئۈمىد ھازىر تېخىمۇ ناچار بولۇپ كەتمەسلىكى، ھازىرقىدىن ناچار ھالغا قالماسلىق ئۈچۈن بۇنىڭ داۋاملىشىشىنى ئۈمىد قىلىدۇ. ئەمما رېئاللىقتىمۇ ھازىرقىدىن يامانلاشسا يامانلىشىدۇ، ياخشىلاشمايدۇ دەپ ئويلايمەن. چۈنكى بىز ئاق پارتىيەنىڭكى ئۆتكەن 20 يىل جەريانىدا پۈتۈن ئىقتىدارىنى ئىشلىتىپ بولغانلىقىنى كۆردۇق. مېنىڭچە ئاق پارتىيەدە يېڭى بىر ئۈمىد يوق. يېڭى ئۈمىد يوق دېگەننىڭ مەنىسى ھاكىمىيەتكە چىققاندىن كېيىنمۇ يەنە جان تالىشىدۇ دېگەن گەپ. جان تالاشتى دېگەننىڭ مەنىسى مېنىڭ پۇلۇم يوق دېگەن گەپ. ئىقتىدارىم يوق دېگەن گەپ. پۇل بولمىسا، ئىقتىدار بولمىسا، يەنە خىتايدەك پۇلىسى بار، ئەمما مۇستەبىت دۆلەتلەرگە ئېگىلىدىغان گەپ. ئۇ بىكارغا ياردەم قىلمايدۇ. يەنە شۇ قولدا بار كوزۇرنى ساتىدىغان گەپ. ئۇ كوزۇر كىم؟ بىز. شۇڭا جىق نېمە بولمايدۇ. ئەمدى جۇمھۇرىيەت خەلق پارتىيىسىنىڭ نامزاتلىرى ئۇتۇپ چىقىپ، يېڭى ھۆكۈمەت بارلىققا كەلسە قانداق بولىدۇ دېگەن سوئالغا كەلسەك، شەرقىي تۈركىستان دەۋاسى نۇقتىسىدىن ئېلىپ ئېيتقاندا ياكى تاشقى سىياسەتتە ياۋروپا، ئامېرىكا بىلەن تۈركىيەنىڭكى ماس ھەرىكەت قىلىش نۇقتىسىدىن ئېلىپ ئېيتقاندا، مەنچە پايدىلىق بولىدۇ. چۈنكى تۈركىيە ئامېرىكا بىلەن، ياۋروپا بىلەن يېقىنلاشقاندىن كېيىن، ھېچ بولمىغاندا تاشقى سىياسەتتە خىتايغا قارىتا بېسىم قىلالايدىغان، ئەمما بۇ بېسىم تۈپەيلى يالغۇز خىتاينىڭكى زەربىسىگە ئۇچرىمايدىغان بىر ھالغا كېلىدۇ ئەمدىچۇ. بۇ جەھەتتىن پايدىلىق بولىدۇ دەپ ئويلايمەن. ئاندىن كېيىن تۈركىيە ئىچىگە نىسبەتەن ئېيتقاندىمۇ، بۇ مەيلى مىللەتچى ھەرىكەت پارتىيىسى بولسۇن ياكى ئاق پارتىيە بولسۇن، بۇلار بىزنىڭكى ئىدېئولوگىيەلىك تەرىپىمىزگە ئەڭ ماس كېلىدىغان پارتىيەلەر. شۇنىڭ ئۈچۈن بۇلارنىڭكى ئۆكتىچى بولۇپ تۇرۇشى بىزگە تېخىمۇ پايدىلىق بولۇشى مۇمكىن. داۋا نۇقتىسىدىن. نېمىشقا؟ ئۆكتىچى بولغان چاغدا ئۇلار بىزنى ھېلىقى پارلامېنتتا كۆپ تىلغا كەلتۈرىدۇ ۋە ئۆزىنىڭ قولىدىكى مېدىيالاردا كۆپ ئورۇن بېرىدۇ. ئەمما ھازىر ھاكىمىيەتتە بولغانلىقى ئۈچۈن ئۇلار بېسىۋاتىدۇ-دە بۇنى. ئىدېئولوگىيەسىگە خىلاپ بولسىمۇ، گەرچە رەزىل بولسىمۇ قىلىۋاتىدۇ. بۇ ئەمدى مەسىلىنىڭكى داۋا قىسمى ۋە تاشقى سىياسەت قىسمى. ئەمدى تۈركىيەدىكى ئۇيغۇرلارنىڭكى بىخەتەرلىكى، تۇتۇپ سولىنىشى، يۇقىرىدىكى قانۇن، ياق، كېلىشىمنىڭكى تۈركىيە پارلامېنتىدا تەستىقلىنىشى قاتارلىق مەسىلىلەرگە كەلسەك، ئەمدى يېڭى ھۆكۈمەت چىققاندىن كېيىن، مېنىڭچە كېلىشىمنىڭكى تەستىقلىنىش ئېھتىماللىقى ناھايىتى تۆۋەن. چۈنكى ئۇيغۇرلارنىڭكى نۆۋەتتە خىتايغا قايتۇرۇلسا زىيانكەشلىككە ئۇچرايدىغانلىقى دۇنيا بويىچە قوبۇل قىلىنغان بىر ھەقىقەت. بۇنداق ئەھۋالدا تۈركىيە ياۋروپا، ئامېرىكا بىلەن بولغان ئىتتىپاقلىقنى كۈچەيتىش يولىغا قاراپ ماڭغاندا، بۇنداق بىر كېلىشىمنى تۈركىيە پارلامېنتى تەستىقلىمايدۇ. بۇ تاشقى سىياسەتكە يۈزلىنىشنىڭمۇ بىر نەتىجىسى. ئاندىن كېيىن نۆۋەتتىكى مىللەت ئىتتىپاقىدىكى ئۆكتىچى پارتىيەلەر ئىچىدىمۇ ئىيى پارتىيە، ئۇندىن باشقا گەلەجەك پارتىيىسى قاتارلىق پارتىيەلەرمۇ بۇنىڭغا يول قويمايدۇ دەپ ئويلايمەن. تۈركىيەدىكى ئىچكى جامائەتلىكنىڭ بېسىمى بۇ جەھەتتە مۇھىم رول ئوينايدۇ. ئەمما ئۇيغۇرلارنىڭ ئۆيىگە باستۇرۇپ كىرىپ تۇتىدىغان ئەھۋاللار، تېررورلۇققا باغلاپ تۇرۇپچۇ. ئەمدى بۇ خىل ئەھۋاللارغا قارىتا يېڭى ھۆكۈمەت چىققاندىن كېيىنمۇ بۇنى داۋاملاشمايدۇ دېگىلى بولمايدۇ. نېمىشقا دېگەن ۋاقىتتا، ئاق پارتىيە ھۆكۈمرانلىقىدىكى مەزگىلدە ئۇيغۇرلار ھەقىقەتەن بەزى ئىشلارغا چېتىلدى. بولۇپمۇ سۈرىيە، ئىراق مەسىلىلىرىدە. ئاق پارتىيە بۇنى سىياسىي مەقسەت ئۈچۈن پايدىلىنىش ئۈچۈن بولسۇن ياكى خىتاينىڭ تەلىپى بىلەن بولسۇن، نېمە بىلەن بولسا بولسۇن، ئىشقىلىپ كۆز يۇمدى، يول قويدى. ئۇلار كىرىشىگە، چىقىشىغا يول قويدى. خالىسا چېگرانى تاقىدى، خالىسا ئاچتى. ئەمدى بۇنداق قىلىش قانۇنسىزلىقمۇ؟ قانۇنسىزلىق. ئەمما دۆلەت مەنپەئەتى ئۈچۈن ئىستىخبارات شەكلىدە قانۇندىن ھالقىپ قىلدى بۇ ئىشلارنىچۇ. ئەمما يېڭى ھۆكۈمەت چىققاندىن كېيىن، ھازىر دېيىلىۋاتقان ئەدلىيەنىڭ مۇستەقىللىقىنى ئاشۇرۇش، دۆلەتنى قانۇن بويىچە ئىدارە قىلىش دېگەن نەرسىلەر تېخىمۇ كۈچەيگەن ۋاقىتتا، ئەمدى بۇ ئىشلارغا چېتىلغان ئۇيغۇرلارنىڭكى تۇتۇلۇش، جازالىنىش ئېھتىماللىقى تېخىمۇ يۇقىرى بولىدۇ دېگەن گەپ. نېمىشقا؟ چۈنكى سېنى ئىشلەتكەنلەر تەختتىن چۈشۈپ كەتتى. شۇنداققۇ؟ ئەمدى سەن تاشلىنىپ قالدىڭ. ئەمدى سەن بۇرۇن بىرەر تېلېفون بىلەن، بىرەر ھېلىقى كىشىلەرنىڭ گېپى بىلەن قۇتۇلۇپ قالغان بولساڭ، تەكشۈرۈشلەردىن، تۇتۇلۇشلاردىن، ئەمدى قانۇن بويىچە داۋا ئېچىلىپ بىر تەرەپ قىلىنىشىڭ مۇمكىن. خىتايغا قايتۇرۇلماسلىقىڭ مۇمكىن، ئەمما تۈركىيەدە بىر تەرەپ قىلىنىشىڭ مۇمكىن. شۇڭا بۇ جەھەتتىن ئېلىپ ئېيتقاندا، مەنچە يەنە مۇشۇ بەزى بىر ئىشلارغا چېتىلغان ئاق پارتىيەنىڭكى دەۋرىدىكى دۆلەتنىڭكى بەزى سىياسىي مەقسەتلەر ئۈچۈن قۇربان قىلىنغان ئىنسانلارنىڭكى تۈركىيەنىڭكى قانۇن سىستېمىسىدا داۋاملىق يەنە قىيىنچىلىققا ئۇچرىشى مۇمكىن. ئىنتايىن مۇھىم نۇقتىلارنى سۆزلەپ ئۆتتىڭىز، مەمەت توختى، كۆپ رەھمەت. ئابدۇرېشىت مۇئەللىم، ئەمدى ئەڭ ئاخىرقى سوئالىم سىزگە. ئەمدى كۆپىنچە ئۇيغۇرلار بولامدۇ، تۈركلەر بولامدۇ، مەسىلەنگە، جۇمھۇرىيەت خەلق پارتىيىسىنى ياكى ئىيى پارتىيىنى بۇ ئامېرىكىنىڭ ئويۇنى، بۇ ئىسرائىلنىڭ ئويۇنى ياكى بىر ئىشلار بولسا، مۇشۇنداق كومپلو تېئورىيەلىرىگە باغلاپ تەھلىل قىلىدىغان ئۇيغۇرلارنىڭ سانىمۇ كۆپىيىپ كېتىپ بارىدۇ، تۈركلەرنىڭ سانىمۇ ئىنتايىن كۆپىيىپ كېتىپ بارىدۇ. ھەتتا ئۆتكەن ئىسرائىلىيە توغرىلىق بىر ماقالە ئوقۇسام، ئىسرائىلىيە نېتانياھۇنىڭ ئوغلىغۇ دەيمەن. ھېلىقى بۇ ئىسرائىلىيەدىكى نېمىلەرنى، نامايىشلارنى قىلىۋاتقانلار، بۇ تاشقى كۈچلەر دەپتىكەن، شۇنىڭ ئاستىغا خەقلەر، بۇ بىز سىلەرنى تاشقى كۈچ دەپ ئولتۇرساق، سىلەر كىملىك تاشقى كۈچ دەۋاتقانسىلەر دەپ چاقچاق قىلىپ ئىنكاسلارنى يېزىپ قويۇپتۇ. ئەمدى بۇ خىل كومپلو تېئورىيەلىرى بىلەن ئاق پارتىيىنىڭ سىياسىي پروپاگانداسىنىڭ ئوتتۇرىسىدىكى مۇناسىۋەت ئىنتايىن قويۇقتەك ھېس قىلدىم مەن. بۇ توغرىمۇ، خاتامۇ، سىز قانداق قارايسىز، ئابدۇرېشىت ئاكا؟ ئالدى بىلەن بىر سوئالنى مەن سىزگە سوراي. سىز بەلكىم ۋەتەندىكى چاغدا خىتايدا، خىتايغا قارشى ئازراق بىر ئىش بولسا، نېمىگە دۆڭگەيتتى؟ تاشقى كۈچلەرگە. ھە. بۇ خىتاينىڭكى ماۋزېدۇڭ دەۋرىدىن تارتىپ ئۇزۇندىن بېرى، ھەتتا خىتايلارنىڭكى ھېلىقى 四夷، تۆت باربار دېگەن پەلسەپىسى 2000 يىل بۇرۇنقى نېمىسىدىن تارتىپ ئۆزگەرمىگەن نەرسە. ئازراق نېمە بولسا، شۇ دۆڭگەيدۇ سىرتقا، باربارلىققا، كېيىن ئامېرىكىغا. ھازىرمۇ شۇ ئوخشاشلا خىتاي شۇنداق قىلىدىغۇ. ئەجەبا، خىتاينىڭ تەسىرى بارغان دۆلەتلەرنىڭ ھەممىسىدە خىتاينىڭ سىياسىي بۇ گەپ سۆزلىرى، سىياسىي سۆيلەملىرى يېيىلىۋاتامدۇ؟ چۈنكى بۇ دۇنيا سىياسىتىدە ئەڭ جىق خىتايغا ئائىت بىر سۆز، دىكتاتور دۆلەتلەرنىڭ. شۇڭا بۇنىڭغا بەك ھېلىقى تەئەججۈپلەنمەسلىك كېرەك. بۇنىڭ جاۋابىنى، بۇنداق سوئال سورايدىغانلار، بىرىنچىسى مانىپۇلياتور دەيدىغان، ھېلىقى سۇنى لېيىتىدىغانلار، تاشلاپ قويار. يەنە بىرسى يەم بولىدىغانلار. ئازراق دۇنيادا بۈگۈن گلوبال ۋە دىجىتال بىر چاغدا ياشاۋاتىمىز. يوشۇرىدىغان بىر نەرسە يوق، ھەممە نەرسە ئاشكارا. مۇشۇنداق چاغدا بولۇۋاتقان ئىشلارنى ئامېرىكىغا دۆڭگەپ قويۇپ، دۆڭگەپ قويۇپ، قانچىلىك مالسۇنغا، بەش ئائىلىگە، روزىچىلىققا، جەمەت مۇشۇنداق. ھە. ۋە ياكى بەك نېمە قىلسا قەدەر. قەدەر. يەنى تەقدىرىمىزدە بۇ بار. يا ئاللا تائالا بىزگە تامام قەدىرىمىزنى يازدى، ئەمما مەيەگە بىر مېڭە كاللىنى بەردى، ئەقلىڭنى ئىشلەت دەپ. مەسىلەن، يەر تەۋرەش رايونىدا بىنا سېلىنماسلىق كېرەك بولغان يەرگە بىنا سالغان، رۇخسەت قىلغان. بۇنىمۇ ئاللا تائالا قىلىپ بەردىمۇ ساڭا؟ ۋە يا بۇنىمۇ ئامېرىكا قىلدىمۇ؟ ۋە ياكى بىزنىڭ ئىچىمىزدىكى ئىشلار بولسۇن. شۇڭا بۇ بەك ھېلىقى جاھالەتنىڭكى ۋە مانىپۇلياتورلۇقنىڭكى، سۇنى لېيىتىپ دۆتلەرنى باشقۇرۇش ئۈچۈن. ئاشۇنداق دەپ ئويلايمەن. ئۇنىڭدا ھېلىقى جىق نېمە يوق. شۇڭا ھېلىقى بىزنىڭ ئۇيغۇرلار بۇ قەدەر ئوقۇبەتلىك بىر نېمىگە دۇچ كەلگەن بولساقمۇ، مەسىلەن، مەن ھېچ ئۇنتۇپ قالمايمەن. 2020-يىلى 1-ئايدا بىز ھېلىقى تۈركىيەدە ئۈچ پروفېسسور بىر بولاپ، بۇ بىزنىڭكى ۋەيرانچىلىقنى، بۇ مەلۇم پارتىيىگە ئويۇنچاق بولۇپ قېلىشتەك تەقدىرىمىزنى ئۆزگەرتىش ئۈچۈن ئۈست بىرلىك دېگەن نەزەرىيە، لايىھەنى كۆتۈرۈپ چىققان چاغدا بىز سىياسىي پارتىيەلەرنى زىيارەت قىلدۇق. شۇ چوڭ پارتىيەلەرنىڭ ھەممىسىنى. MHPنىڭ ئىشخانىسىغا دەۋلەت بەيدىن رەندېۋۇ ئالساق، دەۋلەت بەينىڭكى ئالدى بىلەن تۈرك دۇنياسىدا قىلغان مەسئۇل باشلىق بىلەن كۆرۈشسۇن دەپتىكەن. كۆرۈشكىلى كىرىپ تېخى بىز ئوتتاغۇچىلىك دېدىكى، سىلەر ئامېرىكىنىڭ پروپاگاندىسىنى قىلدىڭلار، ئۇ قىلدىڭلار، بۇ قىلدىڭلار دەپ، پەرىنچەكنىڭ ئاغزى بىلەن جارقىراپ كەتتى. مەنمۇ دېدىمكى، يا بىز خاتا ئادرېسقىمۇ كىردۇق، بۇ يەردە ئۈچ ھىلال بارمۇ، ئوغاق بىلەن نېمە بولقا بارمۇ؟ دېسەم، ئادەم، بەيەپەندى، سەن كىمسەن؟ دەپ ماڭا نېمە قىلىپ كەتتى. مەن دېدىم، سىزنىڭ ئىشخانىڭىزغا كېلىدىغان ئادەمنىڭ كىملىكىنى تەكشۈرمىدىڭىزمۇ؟ مەن سىزنىڭ كىملىكىڭىزنى، پۈتۈن نېمىڭىزنى كېلىشتىن بۇرۇن ئوقۇپ بولاپ كەلدىم، دەپ ئۇ يەردە بىراز قىزىرىشىپ، ئۇنىڭدىن كېيىن ئولتۇراپ دېيىشىدىغاننى دېيىشتۇق. دېمەكچى بولغىنىم، ئاشۇلارمۇ ئامېرىكان پروپاگاندىسى دەيدىچۇ. دېگەن چاغدا مەن دېدىم، مەن بۇ دۆلەتنىڭكى بىر مۇھىم بىر ئۇنىۋېرسىتېتىدا ئىشلەۋاتقان بىر پروفېسسور. مېنىڭ ئامېرىكا بىلەن ھېچقانداق نېمەم يوق. مېنىڭ ئائىلەم بۇ ئەھۋالدا، ئوقۇغۇچىلىرىم بۇ، خىزمەتداشلىرىم بۇ. ماڭىمۇ ئامېرىكان پروپاگاندىسى دەمسىز دېسەم، قاراپ تۇردى. يا سىلەر بىر ئالدىڭلارغا كەلگەن ھەممە ئادەم، بۇرۇن بۇنىڭ ئالدىغا كەلگەنلەر نېمە دېسە، مۇشۇنداق ئولتۇرىدىغانلا ئىكەنتۇق. بىز ئاندىن كېيىن جاۋابىنى بېرىپ چىقىپ كەتتۇق ئەمدى. دېمەكچى بولغىنىم شۇ. بىز تەقدىرىمىزنىڭ ئۆزگىرىشىنى خالايدىغان بولساق، ئالدى بىلەن بىز ئۆزگىرىشىمىز كېرەك. جاھان بىزنىڭ رەپتارىمىزغا باقمايدۇ. بىز جاھاننىڭ رەپتارىغا بېقىپ، بىز، مەسىلەن، تۈركىيەدە ھۆكۈمەت ئۆزگەرسۇن، ئۆزگەرمىسۇن، تەقدىرىمىزنىڭ ئۆزگىرىشىنى خالايدىغان بولساق، سىياسەتتە ئاكتىپ بولۇشىمىز كېرەك، ئۆزىمىزنىڭ كۈچىمىزنى كۆرسىتىشىمىز كېرەك. ئەگەر بىز بۇنى قىلماي، داۋاملىق تىلەمچىلىك قىلىپ، ئۇ ئۇ يەردىن كېلىدىغان مەنپەئەت ئۈچۈن مىللەتنىڭ مەنپەئەتىنى قۇربان قىلىپ يۈرىدىغان بولساق، بۇ ھۆكۈمەت ئۆزگەرسۇن، ئۆزگەرمىسۇن، بىزنى يەنىلا ئادەم قاتارى قويمايدۇ. بۈگۈنكى دۇنيادا بىرى بىزگە مەبلەغ سالماقچى بولسا، ئالدى بىلەن بۇنىڭغا سالغان مەبلەغدىن بېشىم چىقامدۇ، چىقمامدۇ، بۇنى ئويلايدۇچۇ. بۇ خەقتە ئۈمىد بارمۇ، يوقمۇ؟ بۇنىڭ ھەممىسى مۇشۇنداق يۈرىدىغان پاكىستان، ئافغانىستانلىقتەك خەقمۇ ياكى ھەقىقىي تۈركىستانلىقمۇ بۇلار؟ ھەقىقەتەن بەدەۋلەت ياقۇپ بەگنىڭ ئەۋلادلىرىمۇ؟ ھەقىقەتەن سۇلتان سالتۇق بۇغرانىڭ ئەۋلادلىرىمۇ؟ كاشكارلى ماھمۇتنىڭ، يۈسۈپ خاس ھاجىپنىڭ ئەۋلادلىرىمۇ؟ دېگەندەك بىر ئوينى پەيدا قىلالىغۇدەك بىزدە سالاھىيەت ۋە ساپا بولۇشى كېرەك. ئۇ چاغدا ئېنىڭدىن كېيىن بىز CHP، ئىيى پارتى ۋە ھاكازا مۇھىم ئەمەس. بىز لاياقىتىمىزنى ئوتتۇرىغا قويالىساق، لاياقىتىمىزنى، ئۇلار مەجبۇر ئۇ چاغدا بىز ئويلىشىپ گەپ قىلدى دەيدۇ. مېنىڭ ئەمدى ھازىرقى تەشكىلاتلار بىلەن، ھازىرقى سىياسىي شەخسلەر بىلەن ئانچە ئۈمىدىم يوق. ئەمدى يېڭى چىقىۋاتقان تۈركچىنى شۇ تۈركلەرگە ئوخشاش سۆزلەيدىغان ياشلار، ئۇيغۇر ياشلاردا بىر ئۈمىد بارمىكىن دەپ ئويلايمەن. باشقا ياشلار كۆرۈۋاتامسىز، بارمىكەن تۈركىيەدە؟ ئەمدى جىق ئاڭلاپ تۇرۇۋاتىمىز، ئەمدى تۈركچە ئوقۇغان، تۈرك مەكتەپلىرىدە ئوقۇۋاتقان ئۇيغۇر بالىلارنى ھەم تېخى ئۇلار ياش، ئەمدى تېخى كۆپ ئالدىدا جەريان بار، ئەمدى ئۇلار ئۇنىۋېرسىتېتلاردا مۇشۇ توغرىلىق كەسىپلەرنى ئوقۇپ، ئەمدى ئۇيغۇر مېنىڭچە سىز ياشلار بىلەن بىر پروگرامما قىلىڭ. ياشلار ئىقتىسادىي جەھەتتىن مۇستەقىل بولالماي تۇرۇپ، ھېچ ئىش قىلالمايدۇ. ھازىر بىزنىڭ ياشلار يا دەرنەك ياشلىرىغا ئايلىنىپ كېتىگلىك، ياكى مەدرىسە ياشلىرىغا ئايلىنىپ كېتىگلىك، ياكى تەرجىمان بولاپ، تەرجىمان بولغان بالىلار بۇ مىللەتنىڭ مەنپەئەتى تىك تۇرالمايدۇ. ئۇنىڭ يېرىگە، مەسىلەن، تۈركىيەدە ياشايدىغان بولسا، تۈركىيەلىكتىن، تۈركىيە دەۋلىتىدىن، تۈركىيە شىركەتلىرىدىن نان تېپىپ يېيەلەيدىغان بىر نېمىگە كېلىش كېرەك. ئىقتىسادىي مۇستەقىللىق، سىياسىي ۋە باشقا مۇستەقىللىقنى. چۈنكى بۈگۈنكى دۇنيا، ھەممىمىز بىلىمىز، كاپىتالىزم، كاپىتالىزم پارائىزم دېگەن گەپ. پارىدا سىز مۇستەقىل بولالمىسىڭىز، ئۇ چاغدا كېلىۋاتقان ياردەم بار. سىز ئالغان ياردەم شەرتلىك ياردەم. بۈگۈن ماۋى ھىلالنىڭ ئالدىدا نېمىشقا رەسىمگە تارتىدۇ ئۇلار بىر مۇنچىنى سەتلەشتۈرۈپ، پۇلنى بەرگەن رەسىمگە تارتىسەن دەيدۇ بۇ. ۋە ياكى مۇشۇنى، مۇشۇنى قىلسا. بۈگۈن بىز ئۇيغۇرلار ئىلىم-پەن توغرۇلۇقمۇ بىر تالمۇ كۇرس يوق، پۈتۈنلەي دىنىي كۇرس، دىنىي كۇرس چىقىۋاتقان نەرسىلەردە ئېلان قىلىنىۋاتقان ۋىدېئولاردا كۆرۈپ تۇرۇۋاتىمىز، ياكى تەشكىلاتلار ياكى بېرىلگەن ھېلىقى كونفېرانسلار بولسۇن، سېمىنارلار بولسۇن، ئاساسلىقى دىننى مەركەز قىلىپ، مەسىلەن، كەسىپلەرنى مەركەز قىلىپ ئەمەس، جەمئىيەتشۇناسلىق بولسا، جەمئىيەتشۇناسلىقنى، سىياسەت بولسا، سىياسەتنى مەركەز قىلىپ، بالىلارنى بۇ جەھەتلەردىن تەربىيەلەيدىغان ھەمدە ئۇيغۇر ئاكادېمىيەسىنىڭ مۇشۇ توغرىلىق بىر نەچچە كۇرسلىرى بار. لېكىن ئەمدى پۈتۈن تەشكىلاتلار بۈگۈنكىدەك ئۇيغۇرلارنىڭ كرىتىك بىر سىياسىي ۋەزىيىتىدە پۈتۈن خەلقىمىزنىڭ ئۆزىگە سىياسىي نۇقتىلارنى قانداق چۈشىنىشىمىز كېرەك، سىياسەتنى قانداق چۈشىنىشىمىز كېرەك، جەمئىيەتنى قانداق چۈشىنىشىمىز كېرەك، قانداق تەشكىللەشنى بىلىشىمىز كېرەك، مۇشۇ توغرۇلۇق ئىلمىي مەزمۇنلاردا دەرسلەرنى بېرىش كېرەكتە، بىز ئۈچۈن ھالقىلىق مەسىلىلەر شۇلار. دېگىنىڭىز توغرا. لېكىن بۇ يەردە ئۇيغۇر ئاكادېمىيىسىمۇ ئەمەلىيەتتە ئالدىن جىق پەرقلىق ئەمەس. قاراڭ، ئۇيغۇر ئاكادېمىيىسىدىمۇ لاياقەت ئالدىغا چىقىرغۇلۇق ئەمەس. ئۇ يەردىن بىر قان ئالمىشىش كېرەك. بەزى ئادەملەر قۇرۇلۇشىدىن بېرى ئاشۇ يەردە تۇرۇقلۇق. بۇلار ئۆرنەك بولۇشى كېرەكتى. بۇلار بېكىنمىچىلىك قىلماي، مىللەتنىڭ ھەممە زىيالىيلىرىغا ئېچىش كېرەكتى ئۇ يەرنى. بۇلىمۇ قىلماقلىق، ئالىم قىلماقلىق. ھازىر قانداق بولۇۋاتىدۇ؟ ھەممىسى بىر يەردىن ئۇيغۇرنىڭ نامىدا، شەرقىي تۈركىستان نامىدا ياردەمنى ئېلىۋاتىدۇ. ياردەمنى ئالغاندىن كېيىن، مەسىلەن، دەرس ئېچىۋاتىدۇ دەيسىزغۇ. دەرس بېرىدىغان ئادەملەر ئوخشاش ئادەملەر. يا بۇ ئۇيغۇرلارنىڭ باشقا زىيالىيسى يوقمۇ؟ يالغۇز ئۇيغۇرلارنىڭ زىيالىيسىنى ئەكېلىشىنىڭ زۆرۈرىيىتى يوق. ئۇ يەرگە تۈركىيەلىك باشقا مىللەتلەرنىڭ تېخىدىنمۇ ھېلىقى زىرۋە چوققىدىكى ئادەملەر بار. ئىلبەر ئورتايلىنى ئەكېلىپ تىڭشاپ باقىلى. مەسىلەن، تۈركىيەدە ئىلبەر ئورتايلى بىزنىڭ ھەققىمىزدە ناھايىتى گۈزەل مەلۇماتى بار ئادەم. باشقىلارنى. ھەم بۇنى قىلماي ھازىر دەرنەكچىلىك بىر نېمىگە ئايلىنىپ قالدى. ئېھسان، سىز ئىستانبۇلدىن كۆردىڭىز، ياۋروپادىمۇ ئاشۇنداق ئىكەن. بىر ھېلىقى جاھاندارچىلىق، بىرلىرىنىڭكى نېمىسىگە ئايلىنىپ قېلىقلىق ئىكەن، شۇنىڭكى شۇ، يەنى ئۆلگۈچە ئولتۇرىدىغان ئوخشايدۇ ئۇنىڭ ھېلىقى قۇرغۇچى بولغان كىشىلەر. بۇ يەردە لېكىن ئاكا، ھېلىقى ياۋروپادىكى بىر ياخشى يېرى، ھۆكۈمەت بىلەن مۇناسىۋەت قۇرغان چاغدا ھۆكۈمەت ئۆزى خالاپ، ئۆزلەر بىلەن ھېلىقى كونتاك قۇرالايدىغان ئادەملەرنى قىلالايتتى، لېكىن تۈركىيەدە ئەمدى بۇنداق شارائىت يوق. تۈركىيەدە كىم ئۆزىگە تېخىمۇ مەنپەئەتىگە ياخشى بولسا، ھېلىقى چوغ تارتالايدىغان بولسا، كىمنى بوزەك قىلالىسا، شۇنىڭ بىلەن ئىتتىپاق قۇرۇپ، قالغان ئۇيغۇرلارنى بېسىۋېتىدىغان ئەھۋالدا، بۇ جەھەتتە تۈركىيەدىكى ئەھۋال بەك كىرىتىك مەنچە. توغرا، توغرا. لېكىن تۈركىيەدە تامامەن بۇنداق ئەمەس. تۈركىيەدە ھۆكۈمەت بار، تۈركىيەدە يەنە دەۋلەت بار. دەۋلەت ھۆكۈمەتلەر ئوخشاش ئەمەس. دەۋلەت بەزىدە ئانىلىمۇ تىڭشايدۇ، ھۆكۈمەتنىڭكى، يېقىن ھۆكۈمەتنىڭكى باياناتچىسى ۋە ياكى نېمىسى، ۋەزىپىدارلىرىدەك بولغانلىرىنى. باشقىلىرىمۇ تىڭشاقلىق. ئۇلار تۈركىيەدە. لېكىن بۇ بىزنىڭكى ھازىر ھېلىقى ئومۇميۈزلۈك ھادىسە، بىز ھېلىقى كۈتكەن شەكىلدە بولماقلىق. بۇ ئۆزگەرمەي تۇرۇپ، تۈركىيەنىڭ تاشقى سىياسىتىدە ئۇيغۇرلارنىڭ مەنپەئەتىنىڭ تېخىدىنمۇ ئۇيغۇرلار مەنپەئەتىگە بولۇشىنى كۈتۈش تېخىدىنمۇ بىمەنىلىك. ئالدى بىلەن بىز مۇشۇ ئۇيغۇر نامىنى ئىشلىتىپ، شەرقىي تۈركىستان نامىنى ئىشلىتىپ، مۇشۇ دەرنەكچىلىك قىلىۋاتقان، جاھاندارچىلىق قىلىۋاتقانلار ھەقىقەتەن ئۇيغۇر مەنپەئەتى، شەرقىي تۈركىستان مەنپەئەتىنى ئويلاغلىقمۇ ياكى كىچىك بۇ ئوپقەت چوپقەتمۇ؟ بۇنى ھېلىقى روشەنلەشتۈرۈشىمىز كېرەك، ئېنىقلاشتۇرۇشىمىز كېرەك. ئەگەر بۇلار ئۇيغۇر شەرقىي تۈركىستان مەنپەئەتىنى ئالدىغا چىقارسا، ھۆكۈمەتنىڭكى بەزى سىياسىتىنىڭ ئۆزگىرىشىگە سەۋەبچى بولالايدۇ. نېمە ئۈچۈن دېگەن چاغدا، تۈركىيەدە ھەر نەقەدەر ھۆكۈمەت سىياسەتچىلەر ئاندا بولسىمۇ، خەلقنىڭ ئىچىدە بىزنىڭكى يەنىلا بىر جامائەت ئەپكارىمىز بار. بار. بۇ جامائەت ئەپكارىنى ياخشى بىر كانالىز قىلىپ، ھۆكۈمەت ئۈستىدە، سىياسەت ئۈستىدە بىر بېسىم پەيدا قىلىش ۋە نەتىجىدە تۈركىيەنىڭكى ئۇيغۇر ۋە يا خىتاي سىياسىتىدە بەزى ئۆزگىرىشلەرنى قىلالىشىمىز مۇمكىن. ھېچ بولمىغان چاغدا تۈركىيەنىڭ مۇشۇنداق سىياسەت بەلگىلەيدىغان يەرلىرىدە بىزنىڭكى شەرقىي تۈركىستان ئۇيغۇر مەنپەئەتىنى ئالدىغا قويىدىغان بەزى تۈركىيە جۇمھۇرىيىتى ۋەتەنداشلىرى كىرىپ ئىشلىيەلىشى مۇمكىن. بۇنى قىلالىشىمىز مۇمكىن. ۋە بۇنى قىلىش ئۈچۈن ئالدى بىلەن بىزدە بىر كونسېنسۇس، بىر ئورتاق كۈچلۈك تەشكىللەش، تەشكىلىي ھېلىقى قۇرۇلمىلار بولۇشى كېرەكتە، كۈچلۈك سىياسىي خادىملار بولۇشى كېرەك. پروگراممىمىزنىڭ ۋاقتى بەك ئېشىپ كېتىپتۇ، 1 سائەت 20 مىنۇتقىچە پروگرامما، 1 سائەت دەپ كېلىشكەنتۇق، كونسېنسۇسىمىز شۇ جەرياندىتى. ھەممىڭلارغا كۆپتىن كۆپ رەھمەت. پروگراممىمىزغا قاتناشقانلارغا. سايلامدىن كېيىن بىر قايتا بىر پروگرامما قىلارمىز بۇ ھەقتە. مەمەت توختى، گەپ قىلدىڭىز. سوئالنى سورىمىدىڭما؟ سوراپ بولدۇڭمۇ يا؟ ئەسلى سوئال باياقى جاۋابلىرىمىزدىن چىقىپ بولدىغۇ، شۇنىڭغا قارىتا جىق جاۋابلارنى بەردى، شۇڭا سورىمىدىم قايتا. ھە، تامام. ھەممىڭلارغا كۆپتىن كۆپ رەھمەت. ئېكران ئالدىدىكى بىزنىڭ بۇ پروگراممىمىزنى كۆرۈۋاتقان قېرىنداشلارغىمۇ كۆپ رەھمەت. مۇمكىن بولسا قانىلىمىزغا ئەزا بولۇپ، ۋىدېئولارنى تېخىمۇ كۆپ كىشىلەرنىڭ كۆرۈشى ئۈچۈن ھەمبەھىرلەپ قويساڭلار خوش بولىمىز. ھەممىڭلارغا كۆپتىن كۆپ رەھمەت. خەير خوش. ماقۇل. مەمەت توختى، سىز تاقىمۇ.